الله. وقال عليه الصلاة والسلام قال الله تعالى لأنيب المذنبين أحب إلي من جدر المسبحين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم. اللہ تعالیٰ قرآن پاک میں فرماون بے شک ہسا مین رحمت محسنین قریب. محسنین مانا گئی مخلصین یم اللہ تعالیٰ سن بندگی آسن کران اور تمام نافرمانی نش آسن پنن پان بچاون امن چھ ونان اس محسنین یعنی زندگی مز اللہ تعالیٰ سن فرما برداری آس اور تمام گناہ نش آس اجتناب تمن کیا ونو محسنین. اللہ تعالیٰ فرماون مین رحمت چھ محسنین قریب یعنی مخلصین قریب فرما بردارن کریم. ات آیت من اللہ تعالیٰ ز چیز کرن بیان. گڈنیک چیز گو کہ بندے مومنس مز یعنی نیکوکارس مز گس مین رحمت امید تی آسن اور تمس مز گس مین عذاب در تی آسن یم دشوئی چیز انسانس مز لازم و ملزوم. تمس گس شوق تی آسن عبادت اور بے گسس خوف تی آسن اللہ تعالیٰ سن ناراضگی ہن خدائے سن ڈر گس آسن. آواز چھ سارنی واتن اصل پہ مے کور عرض کہ یم ایمان ول چھ خدائے سن ٹٹ محبوب بند چھ تمن مز گھن ز چیز آسن اک گھ خدا سن رحمت امید آسن دم چیز گھ خدا سن عذاب ڈر آسن تم گھن خدائس کھوچن ول آسن. تمام فرما بردار بندن مز دشوئی چیز موجود آسن یمس مز یم ز چیز آسن نمک مانا گو سہ خدا سن صحیح فرما بردار بند کی سہ خدا سن رحمت نش نا امید تہ گھن اور سہ خدا سن عذاب نش نڈر تہ گھن کی دشوئی چیز گھن بندے مومنس مز اتم درجس من موجود آسن. قرآن پاک اور اللہ تعالیٰ پن نیک بنن صفات کرن قرآن پاک سن بیان واریان جائن آئی تہ صفات بیان کرنے کہ مین خصوصی بن کچھ آسن تمن مز کم اوصاف آسن تمن مز کم کمالات آسن تمن مز کم خوبی آسن تت مز آئی ز چیز خاص طور سے ذکر کرن آخ خوف اور بے امید خدا سن عذاب و خوف خدا سن ذات و خوف اور خدا سن رحمت امید تو آش تمن آسن. اللہ تعالیٰ فرماؤن تتجافا جنوبهم عن المضاجع یم مین خاص بند تہن پہلو آسن راتس بستر نش جدا یعنی تم چھ راتس شونگن کی شونگن چھ مگر قرآن پاک فرمان بیہ جائیں کانو قلیلا من اللیل ما یہجعون تم ہسا چھ واریہ کم آرام آسن کرن یعنی تم چھ زیادہ روزن راتس بیدار بیہ اچھا چھ اللہ تعالیٰ فرمان تہن پہلو آسن بستر نش جدا راتس تم چھن زیادہ آرام کرن کی راتس تیل کیا کرن عبادت بندگی اللہ تعالیٰ سن ذکر آسن کرن تتجافا جنوبهم عن المضاجع راتس تہن پہلو آسن بستر نش جدا یعنی عبادتس مز آسن خدا سن بندگی مز آسن خدا سن ذکر مز آسن. اللہ تعالیٰ فرماون یدعون ربهم تم ہسا چھ پکارن پنس پروردگارس کت پوٹ پکارن خوفا و طمعا اخ خوف سے بے لالچ سے یعنی تمن خدا سن عذاب خوف تمن مز خدا سن رحمت امید یم ز چیز تمن مز موجود یدعون ربهم خوفا و طمعا تم چھ خوف زد تہ آسن اور تم چھ امیدوار تہ آسن تم چھ میانہ رحمت امیدوار آسن تمن چھ میانہ امت میانہ رحمت میانہ فضل آش تو امید آسن یپر چھ خوف تہ آسن سہ یہ کون چھ اللہ تعالیٰ تذکر کرن خاص بنن ہن اللہ تعالیٰ فرمان نیکو کار چھ یتھ آسن اخ تمن خوف اور بے شک میانہ رحمت امید آش آسن بیہ جائے چھ اللہ تعالیٰ تذکر شیرن نیکن ہن اللہ تعالیٰ فرمان مین خاص بند کم گئی رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ فروخ رجال گئی تم
رجال مانا خاص افراد آل اللہ اور خدا سن خاصان فرموک لا تلہیہم تمن ناسا چھو غافل کرن کی تمن چھن میں یاد نش غافل کرن کس تجارت ولا بیعن اخ خرید و فروخت بے تجارت یعنی نہ ہیون اور نہ کنن چھ تمن میں یاد نش غافل کرن تو چھو سمجھو میں کتھ ہس اللہ تعالیٰ فرماون مین خاص بن چھ تم آسن تمن چھ نہ خرید و فروخت میں یاد نش غافل کرن کی یعنی دنیا وول دنیا کاروبار تہن مال تہن دولت تہن ملازمت تہن بڑائی تہن حسن تہن کمالات یعنی دنیا چھنا واریہ بس دنیا آسن کانچ تاجر فرمو خاص بن چھ سہ یمس تجارت غافل کرنے میں یاد نش کی سمجھو کانچ سکولس من پڑھن ام سن سکول امس خدا سن یاد نش غافل کرنے کی یہ ملازمت کرن ام سن ملازمت امس غافل کرنے کی یہ دکاندار ام سن دکان امس غافل کرنے کی اللہ تعالیٰ خاص بن چھ آسن مین تمن چھ دنیا غافل کرن میں یاد نش کی رجال لا تلہیہم تجارت ولا بیع عن ذکر اللہ تمن چھ میں یاد نش غافل کرن کی اللہ تعالیٰ فرمان بے کیا تمن صفات و اقام الصلاۃ تم ہسا چھ نماز قائم کرن ول تم چھ نماز قائم آسن کرن تم چھ نماز ضائع کرن کی دکانداری بابت کرن نماز ضائع بس گراہک سن موجب کرن نماز ضائع اور سکول کے لیکچر موجب کرن نماز ضائع فرمک تم چھ نماز یل تراون کی تم چھ نماز قائم کرن نماز کی اس قیامک مانا گو سو گو تمام آداب و تو تمام مستحبات سنت رعایت کرن چھ نماز پڑھن تم وقتس پہ تمام خوشو خضو سان چھ نماز ادا کرن و ایتا الزکات اور فرمان بیش زکات دن ول تم اخ مین یاد کرن اور بیش نماز تہ قائم کرن بیش زکات تہ دیون یعنی مالک حق تہ ادا کرن پتہ کیا اللہ تعالیٰ خاص تذکر کرن فرمک ویا خافون کیا کرن تم تم چھ کھوژن کھ چھ کھوژن یومن تت دوہس تتقلب فیہ القلوب والابصار یم دہ انسانس دل ہل گژھن یم دہ انسانس اوش پتھ کن گژھن یعنی قیامت کس دوہس کھوژن تم یم کم چھ کھوژن وول کیا کا زناہ کار چھ امہ مز یہند تذکر اللہ تعالیٰ کرن یم ہسا چھ کھوژن قیامت کس دوہس کیا یمو مز اوسا کانہہ زناہ کار شرابی اوسا کانہہ ڈسکو ڈانس وول آسا کانہہ لڑکین سۭتۍ تعلق وول آسا کانہہ اللہ تعالیٰ فرمان دنیا کرنے مشغول میانہ یاد نش کی یعنی نہ چھ تمن کانہہ دنیا کاروبار دنیاچ ملازمت بادشاہت چھن تمن میانہ یاد نش غافل کرن کی اور تم چھ نماز قائم کرن تم چھ زکات دن وول اور بیٚیہِ امہِ باوجود نیکی تقوا پرہیزگٲری باوجود چھ قیامت کِس دۄہس تم کھوژن میٲنِس عدالتس کھوژن میٲنِس عذابس کھوژن تمن چھ میانہِ ذاتُک خوف یہ اللہ تعالیٰ فرمان نیک بنن چھ میون خوف تو گناہ گارن کوتاہ گژھہِ آسن امہِ کھۄتہٕ اتم درجس منٛز یعنی امہِ کھۄتہٕ زیادٕ گژھہِ گناہ گارن آسن ہُمن چھ اعمال ہُمن چھ زندگی ہُمن چھ ذکر ہُمن چھ تلاوت ہُمن چھ نماز تہٕ زکات گناہ گارس کیاہ چھُ کہینۍ سمجھاو اللہ تعالیٰ فرمان خاص بنن شان چھ تم چھ نہٕ میانہِ خوف نش بے خوف گژھن کینٛہہ تم چھ نہٕ نڈر گژھن میانہِ خوف نش کینٛہہ تمن چھ نماز ٲسِتھ تہِ میٲنۍ یاد ٲسِتھ تہِ تصبیاتو باوجود تمام کامیو باوجود چھُ تِمن میون خوف آسان اسہِ اوس پننیو بُزرگو منٛز حضرت شیخ الہند رحمت اللہ علیہ حضرت محمود الحسن دیوبندی علیہ رحمہ ییٚمہِ ساتہٕ انگریز مسلط گٔیے یتھ مُلکس پتہٕ آیہِ حضرت جیل برنہٕ مالٹہٕ کِس جیلس منٛز آو تِمن واریاہ زیادٕ تکلیف واتان بے انتہا پتہٕ یُتھُے حضرتن تتہِ تکلیف ٲسۍ واتناوان تِمو اوس انگریزن خلاف فتوا دیُتمُت تۄہہِ آسہِ بوٗزمُت تِمو دِتیو تِمن خلاف فتوا کہِ یِمن خلاف لڑُن چھُ فرض وجہ کیاہ اگر یِمن خلاف لڑو نہٕ کینٛہہ ییٚتیُک دیٖن و ایمان چھُنہٕ تیٚلہِ محفوٗظ اس لیے کہِ تِم ٲسۍ پوٗرٕ پٕلانِنٛگ تحت یتھ خطس منٛز دٲخل گٔمٕتۍ کہِ ییٚتہِ کٮ۪ن مُسلمانن دیٖن و ایمان نِمو ختم کٔرِتھ تِہنٛز پٕلانِنٛگ تِہُنٛد مقصد تہٕ مُدا اوس یِہوے اوے ٲسۍ تِم پونٛسہٕ تہِ خرٕچ کران سمجھ آو تۄہہِ ٲسۍ تۄہہِ یِمن تاریٖخ آسہِ پوٚرمُت تِمن چھُ معلوٗم تِم ٲسۍ یژھنہٕ کہِ ییٚتِکۍ مُسلمان گژھِ نہٕ مُسلمان روزٕنۍ کینٛہہ ییٚتہِ چھِ خواتیٖن گژھن نہٕ با عزت آسنہِ کینٛہہ ییٚتہِ چھِ بٔچی گژھن نہٕ عفت پسنٛد آسنہِ کینٛہہ ییٚتِکۍ جوان گژھن نہٕ پاک دمن آسٕنۍ کینٛہہ اس لیے اوس تِمو پٕلانِنٛگ تحت کوٚرمُت یہِ مشور کہِ تمام دُنیا ہندوستانس منٛز نِموکھ مُسلمان أسۍ ختم کٔرِتھ یِہُنٛد دیٖن و ایمان نِموکھ ختم کٔرِتھ گۄڈنٮ۪تھ دیُت حضرت شاہ ولی اللہ محدث دہلوی علیہ رحمٰن سٕنٛدۍ نیٚچی حضرت شاہ عبدالعزیٖز علیہ رحمٰن یِمن خلاف فتوا پتہٕ دیُت باقٕے علماہو پتہٕ دیُت حضرت شیخ الہند محمود الحسن دیوبندی علیہ رحمٰن فتوا یِمن سۭتۍ اوس یہِ اوس اُستاد حضرت
حسین احمد مدنی علیہ رحمہ تُہ چھو بوزن اور کسی اور کیا یہ اپنی سنی تو بالکل کہین اگر تھی اور وچھو تیل چھ بہران سمیا چھ اور بوزن نہ چھ یوکن انسانس اش تکان چھ آسن تو کنش انسان بہران متوجہ تہ گھن اس لیے گھ بہران اور کسی کیا یہ مجلس آداب خلاف آسن کس آو آس نظر دن پہ وچھو لاسٹ ساری کس کت کس آمت چھ سان محل کتیا ہم محل کتیا ہم گام کتیا وچھو لاسٹ ان شاء اللہ فی الحال تھاون کہ مے گھن کان چیز چھوٹن کی کن کت من بہرحال اللہ تعالیٰ تس کشش تھم کہ انسان سن کایا پلٹن اس لیے شیطان یس نم گھن بیس طرف متوجہ گھن اس لیے کہ امس دم پور بوزن بہرحال حضرت شیخ الین علیہ رحمہ امس اس شاگرد حضرت حسین احمد مدنی علیہ رحمہ حضرت شیخ الین بول تم جیل دس دیت اس خلاف فتوا بہرحال حکومت تہذی بور تمو سہ جیل حضرت ستاوان اس زیادہ بے امتیاز تمہیں ستاوان تم حضرت حسین احمد مدنی علیہ رحمہ تہ گئی پانے تمو دوک مت بجو امس ہے ذکا استاد محترمس کس کر خدمت بتائی گئی تم پانے گئی تم یورے یتھے تم تور گئی حضرت نس زیادہ تکلیف وات ستاون زیادہ تم برگوزی خدا سن بند پتہ آئی تم تور تم گو انتقال اور کچھ وہر بعد گوک انتقال یتھے تم انتقال گو غسل دن والے دت غسل حضرت ات پہ اس کھوڑ گمس شان مبارکن پہ ووکھے یم کت حضرت تکلیف وتمت یم کھوڑ کت دلی مت پہ بڑ بڑ کھوڑ گمت حضرت حسین احمد مدنی آو علیہ رحمہ ود ود ون کہ مین شیخن مین استادن اس منع کورمت یہ راز کرزن فاش کی فرمو کہ یم سات حضرت تم تکلیف وات تم کول سن تسراون اور پتہ حضرت اس خلاف فتوا دیت یہ فتوا نس واپس اگر نا واپس ان پہ ساوت حضرت فرمان یوتھ شیخ الین سنس جانس موضوع توتائے ون کہ انگریزن اتباع کرن چھ حرام اور یمن خلاف لڑن چھ فرض یہ حضرت فرماون تمن پتہ تمن تم تمن کالن پہ لٹان فرمان اس کہ ام سنس چربی اس پگلن اور تمی سی تم کال دن چھت گسن یم داغ چھ حضرت میو زندگی مز پنی استادن منع کرمت وہ گو تمن انتقال وہ راز رود نا یعنی انتقال پتہ گو لکن ہند تعریف کر تہ محاسن اور تہند اخفا یم پوشیدہ کی خوبی آسن تم ہیکو بیان کر فرمک وہ گو حضرت استاد انتقال وہ ہیک بہ حضرت استاد سن کت بیان بیان کرت اور بیو عجیب و غریب چیز اس میں اصل بن یعنی یہ تکلیف یہ مصیبت اور شیخ الحدیث اس بڑے اولیاء کرام بڑے علماء مز فرمان اس کہ یہ حضرت جیلس مز تمن ستاون تم تکلیف اسک وات تہ آو سمجھ کم قسم تکلیف اس وات فرمان اس کہ حضرت اس ودن پت رات تھی کیا اس کرن کت پہ ودن تکلیفن پہ نہ نہ ام موجب اس نا ودن کی فرمان اس مین استاد اس تت ودن ام موجب اس ودن بوزن حضرت تھی کیا چھ ودن فرمان اس میں حسین احمد حسین احمد کن سات چھ اللہ تعالی زندگی تہ ہون کن سات چھ اللہ تعالی زندگی ہون پتہ قبول تہ کرن کہین مش ام کوئی ڈر کہ بہ دم خدا سن وت مزو البتہ مش خوف کہ اللہ تعالی گوس رد کرن پتہ مین شہادت کی اللہ تعالی گوس قبول یہ خوف تو یہ ڈر چھ اور یہ چیز اس مچلاون تو تڑپا کہ کن سات اللہ تعالیٰ زندگی نیون قبول تشن گھن کی یعنی یہ خوف اس دمو خدا سن وت مز قربانی بس وی گھس اللہ تعالیٰ قبول کر خوف کمی عبادت کرت تو خوف خدا سن وت مز قربانی دس تو خوف یم اس کم یم اس نیک بند اللہ تعالیٰ فرم تمام نیک بند آسان خوف زد تم مینس عذابس کھوچن یومن تتقلب فیہ القلوب والابصار تم تات دوس کھوچن یم دوس انسانس اش پت کن گسن اور دلن الٹ پلٹ گس یعنی قیامت ام دبر پا گس تم قیامت کھوچن صاف صبن متعلق قرآن پاک فرماون اگر تو یمن مانن صاف صبن کو نظر ترو یا برگزیدہ بندن کو نظر ترو یبی تو نا لربہم سجدا و قیاما یم چھ رات گزارن سجدس مز اور بیش رات گزارن یم قیامس مز یعنی راتس آسن عبادت کرن راتس چھ نماز پڑن راتس چھ سجدہ تراون پتہ کیا فرمان اللہ تعالیٰ کیا یم چھ اللہ تعالیٰ دپن اے میانہ پروردگار ہم جنت ییتیا جنت اس تھو محنت سے نہ فرموک صحابن کن ترو نظر ساری رات چھ گزارن سجدس مز ساری رات چھ گزارن قیامس مز ام باوجود وبل اسحارہم یستغفرون یم سات سار وقت عبادت کر کر تم سات چھ اللہ تعالیٰ معافی منگن اصل کیا منگن تم سات چھ معافی منگن کیا دعا منگن اے سانہ پروردگار اس کر ژٕ معاف یس عبادتس مز کوتاہی گئی سہ کر معاف یم سلیق سان یم
دن تہ دھیان سان چانی بندگی تہ عبادت کریں سگئی نہ انجام کی ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما سانی پروردگار اشن احمد گسن کی اش کرو چ جنت کو سوال بس اخ درخواست کرن جہنم کے نار نشی بچے زی ساری رات عبادت مس گزارت تھی کیا ونن ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساعت مستقر و مقرر یہ مش صحابہ کرام عبادت ریاضت تقوا پرہیزگری ام باوجود تھی اللہ تعالیٰ سے کھوت صاحب صاحب ان کی کات کیا امام الانبیاء حضرت رسول اکرم صلی اللہ تعالیٰ علیہ وسلم تمام نبیین ہن سردار خدا سن محبوب امن متعلق شمائل مز لکھت شمائل ترمیزی مز کہ حضرت رسول پاک علیہ الصلوۃ والسلام ہمیشہ آسن غمن مز مبتلا دائم الفکر حدیث کے الفاظ ہمیشہ غمزد آسن لا راحت لہ یت غمس پتکن کا راحت نیو نشان اس ناس کم غم آخرت غم خدا سن رضو غم قیامت غم حالانکہ رسول پاک علیہ الصلوۃ والسلام اس متعلق چھ قرآن پاک بشارت دیون چون پتیم اور بریٹم سری گناہ معاف حالانکہ نہ چھ تمام امت کے مسلمان و عقید کے نبی شاسن معصوم عن الخطا چنا سری مانن کہ نبی ہے کہ نبی سے ایک خطا گسد یعنی خطا ایک نو سرزدی گسد بالکل نہ قبل از نبوت اور نہ بعد از نبوت ایک خطا گس نبی نہ ایک نبوت بروٹ نبی اس غلطی گس یعنی گشتے ایک نہ بالکل تمہیں چھو پانے راش کرن اللہ تعالی مثال ذکر بارس اگر انبیاء کرامن خطا گسے یس نبی شیون دنیا سمس سوش اموجی بیون اس لیے کہ امت چھ پتہ آسن تہذ اتباع کریں چھنا آسن کریں ہر کامی مز اتباع ہر قولس مز اتباع ہر چیزس مز اتباع نبی سن شنگن تہ قابل اتباع نبی سن کھیون تہ قابل اتباع نبی سن کلام تہ قابل اتباع نبی سن اخلاق تہ قابل اتباع نبی سن شرارت غصہ تہ قابل اتباع آسن جوان چھ سمجھ یون تمام زندگی چھ آسن نبی سن قابل اتباع اگر نبی اس خطا گس یہ خطا گس تمام امورن مز داخل تمام کامین مز داخل جوان بوجھن غور سان مے کیا عرض کرن گشا ہر کن کامی مز داخل کہین اگر نبی آشا خطا کرن یہ خطوک احتمال گش ہر عملی مز داخل اور تمام شریعت گش مجرو انسان ایک اکس سنتس پیٹھ اکس ام شریعت کس حکمس پیٹھ عمل کرت کہین تمام شریعت گش پامال اگر نبی معصوم ان الخطا اس نے کہ سمجھ شاہ زیون نش قبل از نبوتی گناہ گسن نہ بعد از نبوتی خطا گسن وجہ کیا چھ زو چیز کر جلدی جلدی پیش گڈنک چیز اللہ تعالی چھ محافظ پانے پنن انبیاء ناس تیمن چن غلطی گسن پان فرما رسول پاک علیہ الصلوۃ والسلام کعبۃ اللہ تعمیر کر تو اس اتے اثر نو تعمیر کرن قریش کے لوکن اراد کرے یا اس دیوار گمت وے کمزور اس لیے کہ سری بارش اس سہن کعبہ اس مس پتہ اس دیوار کمزور گمت کعبۃ اللہ دوک نو کرن کعبۃ اللہ تعمیر ایتہ حلال پونسا استتی لاگو تے مزید لاگو اس حرام کے آئی ساری قریش پتہ کر اراد تم دوک ایمن پلوان مس چھ گناہ کرمت خطا کرمس نافرمانی کرمس ایمن پلوان مس کعبۃ اللہ تعمیر کرو نے کہ اس کرو ننگے کعبۃ اللہ تعمیر یہ اس من پانی ذہنی سمجھا تو یہ نیو تمو یہ فیصلہ کر آئی ساری قریش کلک ننگے کعبۃ اللہ تعمیر کرن ایم شریک تم گئی ننگے شریک اس لیے کہ تمو دو ایمن مس کر گناہ اس اس لیے یت مس کرو اس کعبۃ اللہ تعمیر کی عظمت اس کعبہ حالانکہ چیز ذہن اس اس شریعت اس تابع کے نہ تو اس یم خالص کر گنا یم اس کر گنا یم اس اس کر گنا یم اس کر تو کعبۃ اللہ کو نہیں خبر سمجھا بھائی پنی ذہن تو اس تمن بظاہر اس تم تعظیم کرن کعبۃ اللہ گئی شریک رسول پاک علیہ الصلوۃ والسلام حضرت ان چھ نبوت میلے مس کے لکٹ معصوم بچے اس تم ساتھ حضرت رسول پاک علیہ الصلوۃ والسلام مگر تمن اس تہبن مبارک لگے تمی تہبن ساتھ گئی شریک تم کعبۃ اللہ کس تعمیر اس مس یتھے حضرت تہبن لگت وچ قریش کو سردارو اور مکہ کو سردارو دبس اے محمد صلی اللہ علیہ وسلم اس کریاو نے اعلان یس کعبۃ اللہ کس تعمیر اس مس شریک گش تمس چھ ننگے گسن تمس چھ پلو لاگن کی تمس چھ لباس لاگن کی اس تے تے گش ننگے کعبۃ اللہ کس شریک تعمیر اس مس شریک باقی یم تہن سردار قریش چھ تم تہ چھ ننگے گمی شریک فرمو رسول پاک علیہ الصلوۃ والسلام اس چھ تا اس داخل کرن تاکہ تہبن مبارک کھلاو اس اس تے گسو اتے پر شریک فرموک جبرائیل علیہ الصلوۃ والسلام اے محمد چاہے شاہ شان چنی کے تشی تمام دنیا پردک حکم کریں چاہے تمام دنیا عفت بچاوی تمام دنیا کے سترس راش کرن اس لیے تو میں گشو پان
تم کھلو پن سطر مبارک سمجھ سے تہ اس لیے کم سات واقعہ قبل حس نبوت نبوت بروٹ واقعہ بیاکھ حدیث پاک فرمو کہ اکس قبیلس مز اکس نکاح اس فرمو اس تی آئی دعوت کرنا لکڑ ایزو بچن ست پن قریش کن بچن ست گنو اس تی کرو تی سیر تفریح گنو اس فرمو اس تی گئی شامل مگر یتھے تی خواتین لوگ گیون فرمو اللہ تعالیٰ کر مے پیٹھ نیند غالب اللہ تعالیٰ کر مے پیٹھ صبح شروع یوتن حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم کور فرمو مے کور نہ آرام کہ مے پیٹھ آئی نیند تاریخ کرنے غالب کرنے فرمو تم سات گئے سوشار سو سوری ختم گو سمجھ آؤ تہ کس چیز گئی بس اہم چیز بجن جوان بجن غور سان فرمو بیس انبیاء کرام تین نیت آسن انسان سن خمیر آو دنیا مز ان دنیا میچ مز آو نہ آئے فرمو یت مجھ کرہین یت مجھ صلاحیت مند تت مجھ تون مزاج تت مجھ نرم مزاج تسان اس لیے کہ ہر کن زمین پنی پنی خاصیت آسن کا زرخیز کا سخت زمین اتھے پاٹھ انسانس مختلف طبیعت آسن مختلف رنگ آسن یس انسان عام انسان خمیر سہ کتہ آئی ان زمین مز یمی دنیا چی زمین مز آو سمجھ آو آدم علیہ السلام سن پتلا تیار کرنا البتہ اس انبیاء کرام خمیر آسان فرمو غالب غالب مانا گو اکثر اس تینیت اکثر اس میچ آئے سائے جنت مز ان تم سے آو انبیاء خمیر تیار کر اور جنت سرزمین مز خطا وطا کہین آسان سمجھ آ زمین مز چھنا یہ چھ خطا گسن جنت سرزمین چھ پاک و صاف بالکل تمام غلطی نش زمین پاک تت چھ گناہ ہیک نہ کرت بلکہ حدیث پاکس مز یل جنتی جنتس مز گسہ آٹومیٹک چلے اس تت پٹ تذبی خدا سن نیرت تحمید نیرت ات پٹ انسانس بلا اراد شاہ چھ نیرن اگر اک انسان اراد تہ کرنے کی شاہ کڑن امس شاہ نیرن کہین نہ شانگی بغیر اراد شاہ سن کھسن تہ اتھے پٹ بغیر اند اراد آس امس جنتس مز تذبی گسن سمجھ آو اللہ تعالیٰ سن تحمید آس زبان سے نیرن معلوم سب جنت میچ مز خطا کی انبیاء کرام خمیر کتہ آن پائے کتہ خطا کس چیز گئی ژور چیز گئی نبی نبی بوڑھ بار دلیل سہ گئی یہ نبی آسان امت خاطر نمون بن نمون یل نمون بن خطا کت گس وی اگر خطا گو یہ خطا گس ہر عمل مز داخل وی جوان آواز سمجھ بہت سمجھا گس آز کن کہین مثلا اس دپو ہو نبی اس خطا تہ گس اگر کان ون حالانکہ نچن امت مز کان قائل اگر کان ون نبی اس خطا تہ گس وی دپو نا نبی آو شوگ ات پٹ ہو خبر پتا یس شونگنس مز ثواب ملے کن غلطی سان کرو یہ نبی علیہ الصلوۃ والسلام ہے کیا گس ات پٹ کھیو حضرت تو سنت چی ثواب چی دپو سا چا کچے پتا ثواب چی خبر خطا ما گو حضرت اس ات پٹ کور حضرت تو کام یہ عمل کر یہ عمل کر ہر کن عمل مز گس خطا داخل تمام شریعت گس مجرو کن عمل پہ ہوں کن شریعت کس حکمس پہ ہوں عمل کرت کہین ہیکوا کرت اس لیے اللہ تعالیٰ گڈنت انبیاء کرام عصمت عطا کر عصمت معنی گو معصومیت تمام گناہ نش محفوظ آسن انبیاء کرام علیہ الصلاۃ والسلام تہذ ہر کانہہ عمل آسان قابل اتباع تہذ ہر کانہہ ادا آسان قابل اتباع بلکہ تہذ شرارت آسان قابل اتباع تہن مذاق آسان قابل اتباع ہر کان چیز اس سہ صحابی رسول لکھن ہر کان کات نبی علیہ السلام سن بیان حدیث درج نیون کر پتہ کور تمس صاف صبح بےزتی دس ہر کان کات لکھن کن سات نبی آسان مختلف اندازس مز کن سات خوش تسان کان مذاقہ کران کن سات آسان جلالس مز آمت رسول پاک علیہ الصلوۃ والسلام اور چھ تمہ سات تہ شرارتی وز تہ لکھن تم چیز ہر کان کات چھ لکھن آسان کی تم ترو لکھن دون پوزی ون صاف صبح آ کن سات حضرتس شرارت تہ کھسان فرموک ضروری ہر کان چیز لکھن کی اس لیے شرارت وز انسان کی تہ ون ہو یہ ونیا میں شرارت وز ات نا شرارت وز گھن زیادہ کتن دھیان دن چن آج ون بہرحال تم ترو لکھن پتہ فرموس حضرت ثوسک لکھن ون کی لکھن نی حضرت اس پہ فرموس صاف صاحب کہ نبی علیہ الصلوۃ والسلام شرارتس من ہر کان کات نو لکھت فرموس اکتب فوالذی نفسی محمد بیدی فرموس اے میں صاف صاحب لکھ قسم چھ مے اللہ تعالیٰ سنس قبضۂ قدرتس مز میون جان عزیز میانہ زبان چی حق اور کہین تہ نیرن یت حالس مز بس تت حالس مز یعنی سوائے حق نیرن امیک معنی گو مین شرارت تہ قابل اتباع میون مذاق تہ قابل اتباع اوے کر محدثینو تم ساری تمام واقعات نقل شرارت وز کیا کر حضرت اور اگر مذاق کاشت کر کت پہ کور مذاق تہ اسن تہ قابل اتباع وجہ کیا نبی یس آسان امت خاطر نمون تو
ماڈل بنن لقد كان لكم في رسول الله اسوه حسنه بہرحال یا سمجھ نبی علیہ الصلوۃ والسلام بالکل خطا ہک نہ گشت کی مگر امی باوجود چھ اللہ تعالی نبی اس بشارت دیون اے میانی محبوب پتیم بریٹیم ساری گناہ چما ساری گناہ چما ما قدمت وما اخرت پتیم بریٹیم ساری کریم معاف سے اور بے جنتک سردار حدیث پاک اس مش ان الجنت حرمت علی الانبیاء جنت ہسا چھ تمام نبیین پر اومت حرام کرن کو تامت حتا ادخلها یوتائن سوین مبارک قدم جنتس مزاج تو تائی کان نبی ہے کہ جنتس مزاج چھا تائی شدہ کن کہیں نہ فرموک تمام نبیان سردار امام الانبیاء تمام ولد آدم اک سردار انا سیدی ولد آدم ولا فخرن فرموک شس تمام بنی آدم اک سردار شس مگر ام باوجود یسا بشارت خدا سن محبوب ورفعنا لکا ذکرک میں نے محبوب چوان ذکر کر میں چوان ذکر کر میں بولن اس میں دین چا نازل کری سو دین کر میں چپیٹ مکمل اليوم اکملت لکم دینکم و اتممت علیکم و رضیت لکم الاسلام دینا اللہ تعالیٰ کو چونی دین اس راج گو سے میں نے محبوب بالکل چون تمام زندگی پاک و سا چون زندگی قابل اتباع امت کت ایسا بشارت چھ حضرت رسول پاک علیہ السلام تائی شدہ کا جنتی جنتی نے سردار کا ایک نے تو دائیں جنتس اچت کے یتائی نے حضرت رسول پاک علیہ السلام پر ہی مبارک قدم تھا ان جنتس مس وہی ون تو امس ایتی سیز ذات اس گیسے کام فکر آسی مش عرق چیز سمجھو اس میں موضوع شمیون کان فکرہ کیسے آسے کان گھما کیسے آسے خوش سے خوشحال ناز میں شو جنت تیار میں نے ورائی جنتس ایس نے کہا مگر کیا شدیث پاک اسمز دائم الفکر ہمیش ایس آسا رسول پاک علیہ السلام گم اسمز مستغرق یعنی گم اس آسن سوا یت گم اس پر کین کار راحت اسن آسن کی فکری مز ہاں یہ چانچ لیکن احادیث مز اگر کنسی ملاقات کریں خوشی خوشی اس ملاقات کرن مسکرا کر اس ملاقات کرن مگر دل مبارک اس غم سے داسن بھرے سب بٹی اس سلگن اندر دل مبارک اس مس سب غم اس وجہ کیا ہوس صاحب سو فرمو کو جو فرمو صاحب سو اشکر معراج تا تو ش جنت جنت تے ایک منظر تی وچ جنت اس مس جائی تے ایک سارے نعمت تو ہورا قصور ہے وش رسول پاک علیہ الصلوۃ والسلام فرمو جہنم کو نظر تی وش یعنی جہنم کے حالات تی وش تچ کیا گس جان میں سد کم حالات ین پیش تد شک تندورا تندورا اس تندور پر کان مگر بڑ ایم اچ نال لمب کھسن زنی تو مرد ننگے کھسن ہور کو نال لمب کھسے اور پتہ سن بے بون پت بے کھسن واپس ننگے مرد تو زنی کوٹ اے جبرائیل یمن کیا جی عذاب اور یم کم یم یم جہنمی کم یمن کیا جی عذاب گسن حضرت یم گئے زناکار مرد تو زناکار خاتون یم دنیا میں زنا کرن یون عذاب چی ہوئی اکس بعض اشخاصن یہ پر ڈیکس آپ سے شرم گاہ مرن یمن کیا مسئلہ یہ میں دنیا میں زنا کرن آیا وہ شرم گاہ یہ بٹھس مرن اور امس چھ پاک نیرن اس یہ نس اس میں داخل گسن فروغ مدار معاشرس پہ تم سے بدبو دار گس ساری انسان اس نیمن لعنت ملامت کرن لعنت وس نیمن پن بدبو سے کرے اس تیت پریشان یہ مش منظر کمو رسول پاک علیہ الصلوۃ والسلام ایک سوچ گمبد سمتیا واریا بڑیا تقریبا مونی ات پتہ کنیا کماری کنیا کماری تام ایس بڑی یار کتے اس لیے کہ حدیث پاک اس مجھے جہنم سی جسم دراز کرنا یہ سینے یہ سینے ہو 3.5 کلومیٹر گس مسلم شریف اس مشی روایت اک گڑ عربی گڑ اس مسلسل ترن دوہن پکے محدثین فرمان تقریبا گسن 3.5 کلومیٹر ات مسافت یوتا جوڑ گس یار کسا بڑ گس فرمو نیبری اس اندر یہ تیون اندر کیا چھ مس ات یڑمس کیا اوس صرف صرف تبے گنس فرموک تیسا بڑ گنس یوتا دنیا سن کھڑ اخ بڑ آسن اور صرف اس اوٹ سن گردم سمت موٹ آسن تم اسس کروڑ بلی یڑ مت سام سے تپ اس دیون یتا خبت الشیطان من المس یس خبتی گمت پاگل اس گمت یس اور یڑ کرن فرموک جبرائیل امس کیا جی عذاب یا سو سود کھار اس مت یا رسول اللہ سمجھاوت یم سری منظر وشتمو جہنم کا عذاب جہنم کی سختی جہنم تمام منظر مش رسول پاک علیہ الصلوۃ ہاون آیا قبر ہن منظر آیا ہاون اس لیے مغموم آسن رسول پاک علیہ السلام صاحب سب قرار یا رسول اللہ تو کیا جیتا مغموم آسن تو کیا جیت غمزد آسن صاحب سب لو تعلمون ما اعلم لضحکتم قلیلا ولبکیتم کثیرا اگر تو تم چیز معلوم سب دن میں صاحب سب فرمک ودیو زیادہ اسی واریہ کم کسر سان ودیو تو اور بعض روایتن میں صحابہ جنگل چلو
اور پنی گریبان نیو چاک کر یعنی پنی پلو سٹو تھی پنن گرکن لذت گھو مشت پنن گرواجن قریب گھو نی جنگلن چلو وران گھ سی آبادی اس لیے کہ یہ چیز مش معلوم کیا چیز معلوم حضرت جہنم منظر وش جہنم عذاب وش قبر ہن سختی وش قبر ہند منظر وش فرما اس گئے ملائے ملائے آلاس پہ یعنی آسمان ہر کھت ستہ آسمان ہر پہ اس سیرۃ المنتاز پہ وس عند سیرۃ المنتہا چھنا قرآن پاک اس مس اتن وت رسول پاک علیہ الصلوۃ والسلام ہم ملائے آلاس پہ وچ اس دون انگجن برابر جگہ کے یت جائے تھر تھراون اس خدا اس برکے فرشتہ خدا اس عظمت وش خدا سن کبریائی وش تم سن بڑائی وش تم سن شان وش صاحب صاحب سوئی غم چھ اندر سمجھ آوت ہے اس سے کہ نبی علیہ الصلوۃ والسلام معلوم اللہ تعالیٰ سن کبریائی تم سن بڑائی تم سن شان قہاریت انسان چھ گناہ گارس قیامت معلوم خدا صاحب کوتا قہار چھ خدا صاحب کوتا بندے گناہ گارس عذاب دین وول چھ انسان چھ پتا کہ یہ ساری حالات اس معلوم حضرت رسول پاک علیہ الصلوۃ والسلام روایت المس اگر واہ وچے تیس حضرت رسول پاک علیہ الصلوۃ والسلام اس روئی مبارک بدلن رنگ اس تبدیل گسن متغیر اس گسن روئی مبارک مسجد مز تشریف نیون ودن اس نماز مز مشغول گسن اگر ابر کھسے تیل تیز میں شان گسن رسول پاک علیہ الصلوۃ والسلام حالانکہ گناہ آز گنوک نیمو نشان زندگی مز بشارت اور اکیل اٹنی کے لش بدی لٹ بشارت میں محبوب چون عفت چون بلندی سو جنتی وغیرہ تمام چیز اللہ تعالیٰ بیان کرن پنس نبیس تسلی دیوان پنس نبیس کا خطا کا پریشانی کا گناہ نہیں کیا مگر با وتی اس حضرت بے قرار گسن ابر وتی ابر رسول پاک علیہ الصلوۃ والسلام چینو قرار یون کے مسجد مز گسن آو زری کرن ودن لاگن پنس پروردگار برکن امی عائشہ فرمان مے قرار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو کیاز بے چین گسن تو کیاز ودن لاگن تو کیاز ہوتا پریشان گسن تو اس روئے مبارک اس چھ رنگے بدلن حضرت کیا مسئلہ چھ ایمے باغ ویل گئے خوش ابو رے خود باغ چھنا آج تو خود ابو گئی واریا خوش الحمدللہ رب العالمین شناز گسن خوش باغ ول چھ زیادہ پام خوش گسن اور یم کھیتی باڑی کرن ول فون سزر تیم گئی باغات ول خوش اس لیے کہ ابو آ رود برس وادی گسن سہرا فصل کھس سبزہ زار نیر حضرت تو کیا چھ پریشان گسن عائشہ چھ شیو معلوم واریان قومن کھجا ابو سو سو مت رود یت کس خدا سن عذاب یت اس دبن یہ گسن خدا سن عذاب اسن عائشہ واریا قوم آئے ہلاک کرنا ہوا کی تیزی ذریعہ قوم عادس کیا گو تم اس نے یور مسڑن کے تم اس خدا سن خوف کے اللہ تعالیٰ فرمان انبیاء کرام سمجھے دبکو سد کریو یا قوم اعبدوا اللہ اے قوم خدا سن مندگی کریو عبادت کریو پن مولا کریو رس خدا سن نافرمانی مہ کریو کہ نو علیہ السلام پنس پروردگارس بوز داون پروردگار میں کیا کریا پن قوم بابت انی دعوت قومی لیلا و نہارا رات دو سمجھو میں پن قوم فلم یزدہم دعائی الا فرارا ایم آئین قریب کے ایم چلی دور دور ایم دور ہے جانے دین دش پروردگار ساری نک ملیا میٹ کرے اور قوم اس عادس کیا گو تی مدب من اشد مننا قوتن اے وقت کی نبی کمیس خدا سے اس عذاب اس کھوستاون اس چین خدا ودا جانن کے اس چین تنس عذاب اس کھوتن کے اگر شکھا خدا ان برسانا ون دل عذاب سے بارا تیم خوش نہیں کے تیمن گرین گئی نہیں کے اللہ تعالی فرماون اس کیا کر سخرہا علیہم سبع لیالی و ثمانیت ایام ستن راتن اوٹن دہن کر ہوا تیز فرمک کہ انہم اعجاز نخل خاویہ فرمک زنیس خضر کلن پر پتھر دہر میں تم سری خطرناک ہم قوت ویل ایمن ہیو کہاں بسیان مزوز پاد کریا ہونے کیا لم یخلق مثلہا فی البلاد بسیان دنیا مزوز نہیں یوت کہاں انسان اس پاد کرمت یوت قوم عاد والے اس پاد کرمت اللہ تعالیٰ فرمان نافرمانی کرو خوف دراو یعنی دل مز میون میں عذاب و خوف دراو میں بندگی درائی یعنی دل مز اور یعنی زندگی مز اس کیا کر اس کر عذاب جاری اس کر تند ہوا جاری کیا گو ایمان فہل ترا لہم من باقیہ اے دنیا کا انسانو کیا ایمو بہدر و مشوہ کا نظری ہون دے چھا ایمان تو شو میں انکاس گور سان بوزن چھا کا نظری ہاس نا حالکہ اویس کے نت اللہ تعالیٰ فرماؤن جابو سخرہ بالواد ینحتونا من الجبال بیوتن پہاڑ اس کورن تیتا طاقتور یہ مس ربیو مکان بناون کے اور ان ڈائی فٹ تر فٹ پہاڑن مز اس تم مکان اس بناون کورن اس پہاڑ بعض روایت مس دون پہاڑ اس دک دیون دوراون اس تمن مز اس وقت تمن قائم کرتا یو طاقت وول قوم اللہ تعالی فرمان مولخ نے کہ باز آئی نے کہ ڈر رود نہیں ہنی زندگی مز میں اور کہ میون خوف درا ہنی زندگی مز اس کیا کر اکوئی عذاب کوڑ برسو اکوئی عذاب کوڑ برسو ساری نی ملیا میٹ ختم نہیں ساری کر پا
فهل ترى لهم من باقيه پر اے انسان چھا کان باقی یمو مز کمی نوح کمی لوط کمی سمود وجہ کیا گو حس تم کھوج تو خدا سنس عذابس تم خود تمن دراو خدا سن عذابک در اس لیے اللہ تعالیٰ کر رہا ہم اس جس موجودہ دنیا اور موجودہ مسلمان گار سن مکلف ہے تم نے خدا سن خدا سن خوف کے تھائیں تم زندگی مز مکلف شو مسلمان مسلمانوں چون خوف خوف زندگی مز کیا اگر خوف آسے جوان بوجن گورسان تیلی سانی زندگی مز لڑکی ہم تعلق آسے نکی اگر خوف آسے تیلی شراب آسے نکی اگر خوف خداوندی آسے تیلی زنا آسے نکی کیوتا بڑ گناہ اللہ تعالیٰ کرن لہم بنی اسرائیل کیا کر اے بنی اسرائیل آتوار آئی بٹوار تو گاڑ مرزو نکی جب وہ کر ہیل اللہ تعالیٰ فرما تم آئی نباز کے کم نش گاڑ شکار کرن نش اس کے انہوں کونوں کی رادتن خاسین گشو بنیو زلیل واندر تو زلیل سور بنیو تھی زلیل واندر گئی زلیل سور گئی کم نش آئی نباز گاڑ نے شکار کرن نش بڑ گناہ زنا کر بڑ گناہ لڑکی سے تعلق تھا ان بڑ گناہ سود بڑ گناہ بہائی نماز ضائع کریں شراب تو چور کریں بڑ بار گناہ اللہ تعالیٰ کرن رحم حدیث پاک اس میں چیز یم سا شراب چن وول شراب چون چ ہین یشربوہ وہو مومن تم سا چن ایمان وول آسن کہ ایمان تن دل مز نبر نیر چرس چے ایمان داوز یعنی کان تن نش کرے ایمان چن دل اس مز روزن کہ ایمان چ تن دل مز نبر نیرن اور ازانی لا کیا حدیث پاک اس میں زنا کار چن تم سا ایمان وول آسن کہ یم سا سو زنا اس مز مبتلا اس یم سات کت بات انسان کرن چ لڑکی اس کت مز آسن حالت زنا اس مز یہ سمجھائے میں وارے لک بخاری مسلم اس مسجد روایت زبان بولن زنا اوشن وشن زنا کنک شوسان بوزن لڑکی ہن زنا ات تمس ٹچ کرن زنا صاحب فرمان پرن ات سٹن چ پسند کس لڑکی کن ٹچ کرن چھن پسند کی سانی زندگی مس کسر سان یم حالات چھاکن کہیں نس کسر سان موجود اور بے کان ڈر تو کان خوف نہ کی بلکہ اللہ تعالیٰ بچائن پت فوٹو یون تلن ریکارڈنگ یون کرن ویڈیو یون تلن یہ نشر یون کرن فیس بکس انٹرنیٹس پہ فالاؤن اخ نافرمانی اور بے بیا غلازت بیا بربادی پتہ باقی تہول وچو سون طرز زندگی مسلمان جوان کرو تھی یل مے کرو کیا تو کیا کرنے عشا گھن حدیث پاکس من کل امتی معاف تمام بندن کر معاف ساری بخش بہ الا المجاہرون یم جہرن گناہ کرن یعنی گناہ سن کرن اعلانیہ گناہ کرن لکن آسن باون امس بہ ہرگز معاف کرنے کی رفع ہرگز کرس تو معاف ام تھی انسان گواہ ام تھی عوام تو ام گما گواہ اور ام نے ساری دھرتی گناہ سے بھر باقی ہم دتن ہوا تو تی کرو چا گسن کن کہیں نہ اور تو شاہ مین قسم چا گسن کی کہیں نہ اس لیے گسن انسان بد بدتمیزی میں مبتلا گسن کی تمنا شکل تبدیل کرنا کات گناہ اس پر گاڑ کھی نبی پاک علیہ السلام فرمو قرب قیامت برون برو یعنی اخیری دور اس میں پیشن گئی کرنا حضرتو کیا کیا گس تم کم حالات یعنی امتس فرمک اخ جماعت آش راتس لہو لیبس من مبتلا حدیث پاکس منس لہو لیبس من مبتلا لڑکیاں سے کلام کرن اڑے سن ویڈیو کال کرن اڑے سن ڈسکو کرن مزرات مس اڑے سن کتا کرن اڑے سن شراب چون لہو لیبس من آسن مبتلا محفل آسن سجیم آس کلب آئے کھولن اور کیا کیا شیمن وانن سمن آئے کھولن تک کیا گسن آس لہو لیبس مبتلا اور کیا کیا گسن فرمک تم آسن رات سن مجبور اڑے سن فلم وشن اڑے سن بدکاری وشن اڑے سن غلازت وشن اڑے سن لڑکی سن مبتلا اڑے سن شراب چون اڑے سن چور کرن سار وقت وات فرموک اے میانے امتیو خصف و مسق گس یعنی اڑن ین شکل تبدیل کرن اڑن گسن سور شکل اڑن گسن واندر شکل محدثین فرمان سور شکل کمن گسن اور واندر شکل یم راتس یم اس لہو لیبس مبتلا شراب ڈسکو فون بدکاری بہائی اور مکر مکر تم منظر اس وشن سار وقت اس گسن شکل تمن تبدیل فرموک یم تمن مز جوان اس تمن گسن ماندر شکل اور یم تمن مز عمر رسید حضرات اس تمن آسا گسن سور شکل اس لیے کہ سوز بڑیوم ونی اس خدا سے نا فرمانی نش باز آمد کی ونی اس شرم حیا گمس بڑی نیا سے ڈسکو ڈانس کرن مصیبت ان خط یہ گہ شرم تن خط خبر شاکن کی ہن گرچہ سرسی امت اس شرم اگر آپ مسلمان بچی ڈسکو کرے یا ڈسکو کرنے آئی نے ڈسکو کرنے کے اے امتیو اخرجت للناس تعمرون بالمعروف وتنهون عن المنکر مے چنو تو مے یوت نبی سن اس امت اس مس کیا لکن ہن ہدایت باپ لکن ہن تربیت باپ لکن ہن رہنمائی باپ یمس امت اس رہنمائی کرے باکن
باقی امت رہبری کر یہودین نصرانی نبی سن امتی اگر امت اجابت امت دعوت مگر نبی سن امتی اگر امت دعوت بہ گئی امت اجابت امت اجابت اس کو نبی سن رسالت تسلیم نبی سن دین تسلیم ہم کرنا مگر تمہن امتی مگر اجابت کیا آئی امت باقی رہبری کن اے یہودیو آوس زندگی ہند طریقہ کیا گو جوانی کت پوچھ گزاری زندگی کت پوچھ گزاری کھون کت پوچھ چون کت پوچھ مصیبت در مصیبت انسان مسلمان خصوصا جوانو شو مکمل یہودین تو نسلن اتباع ان زندگی چھاکن کہیں کھون تی کونس طرز پر لباس یہ تعلقات یہ گرل فرینڈ شو مسلمانی کا تصور شو اسلام کا تصور یہ کون چھو سوری یہودین تو نسلن بینچن پہ کھون لڑکی سے تعلقات اور کیا کیا چیز سوری شو یہودین ہز دین ہز اور اللہ تعالیٰ نے زبردست شدت اختیار کرنے قرآن پاک اسمس یا ایوہ الذین آمنوا لا تتخذ الیہود والنصارا اولیاء اے ایمان والیو تو ایمو بنیو یہودین تو نصرانیوں نے دوست کے ومن یتولہم منکم فإنہو منہم اگر تو ایمز ایمان سے کان دوستی لگائے این خیالات این طور طریق این افکار این زندگی این لباس انی پنی زندگی مز رب فرم پشو پروردگار اعلان کرن فإنہو منہم سچی یہودین تو نصرانیوں سمجھ آتا ہے اور سورہ ماجی کے صفحہ میں اللہ تعالیٰ بن کے بڑ بار دم کی دیون پہ کن چھو یہودین ہن تذکر اما سے دوستی میں لگائیو کیا این خیالات میں اپنائیو کیا یون طور طریق میں اپنائیو کیا این زندگی میں اپنائیو کیا دک دیو تمز ملت الگ سانج ملت چھاک ان کے ہن نبی علیہ السلام چھو ہر گڑی یہودین تو نصرانی مخالفت کرو خالف الیہود اے امتیوں مخالفت کریو یہودین نصرانی وجہ کہ ہم سانی دینک اشد عداوتا للذین آمنوا الیہود بڑی بار نبی سن دین ایک دشمن یہودی نصران والذین اشرکو دیم اس نمبرس پڑھی سمجھ شاہی ہوتا ہے اسے جو ہر مورس پر نبی علیہ السلام کیا فرمومت یمن کرزو مخالفت اس چیز کر بے جلدی جلدی بیان تاکہ جوان وائد مزید فہد آزان گئی مشروع یعنی شروعات اس آزان پڑھ بولو ایک تو مسلمان تیمی بروڈ آسن بوزن آواز گئی بولن تم بلاو تم آسے مسلمان سمجھن ایسا ہے کم قدر بلاو نبی فرمو یہ شو یہودین ہن تری کون چھو رد کیا جاؤ کر رہی چیز کور تو یاو سمجھ نبی علیہ السلام کو کرنے ناکوس بجاون پسند کیا کم موجو یہ شو یہودین ہن تری فرمو نا یہود اچھنے سے اپنا ہوئی حضرت دول آسا بجاون ایشو نسلن ہن تری رد کیا جاؤ کر حضرتو یہ بے ملت تری فرمو حضرت آپ میں سدے گوبر لگے بعض صاحب صاحب حضرت نار آسو زالن شو آسن بولن گسن مسلمان سمجھن ایسا نماز قدر بلاؤن فرما ہرگز یہ مجوسن ہوں تری نبی علیہ السلام والسلام یم چیز رد کرن وجہ کیا یہ سانی ملت تری یہ یہودین ہوں تری یہ نصرانین ہوں تری یہ مجوسن ہوں تری سمجھ آو تی وجوہات رد کرنے کے وجوہات یہ باقی ملتن ہن طریق یہ سون طریق اس جدا امت مسلمہ گس ہر اعتبار جدا ام سن خد و خال ام سن لباس ام سن طور و طریق ام سن وقتن بیون گس کنی ملت سے رل سون لباس الگ سون دین الگ سون طور و طریق الگ سن خیالات و افکار الگ سمجھ آتا ہے مخالفت کیا جائے کرنے بے ملت کو طریق نبی علیہ السلام کے مدینہ طیبہ تی مدینہ طیبہ نے تشریف برادر موسیٰ علیہ السلام یعنی حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم فرمو تمیز میرے نجات فرمو اس چھ جات حق دار مگر مسلمانو خالف الیہود یہود چھ اکی دو تھاون اس تھاو دوم دوہن یار اللہ اس گوڈنک دو سویت نا دویم دور اللہ اس سویت اکی دو تھاون زدہ کیا جائے تھاون ہونس دستار لگن یہود تی دستار لگن مسلمان تی صاحب صاحب فرمو حضرت تمشم یہود تی لگن فرمو اس کروک مخالفت تم بغیر ٹوپی لگاؤ اس لگاؤ ٹوپ دست اور مسلمانس نبی یسن امت مسلمہ گسی مسی کان کن رنگ واٹ تھا ونک ہر اعتبار مخالفت لباس اعتبار تے مخالفت چھا عمل اعتبار تے مخالفت طور و طریق اعتبار تے مخالفت خیالاتو اعتبار تے مخالفت فرما ہرگز مسجد اتباع کر جو نے کیا مگر آز وچھو مسلمان بچین پینٹ شرٹی کون لباس سمجھا جیوان جوان خیالات افکار طور میں کر کے چیز گزرے میں ویلنٹائن ڈے برتھ ڈے
کم کم ڈے ٹیچرز ڈے چلڈرنز ڈے مدرز ڈے فادرز ڈے کتان ڈے یم ساری ڈے مسلمان ڈے یم چھ ساری غیر اسلامی ڈے مسلمان چھ یم ڈے مناوان مگر کتیش مناوان وہ مصیبت وہ درس کاکن استادن تہ آسان دپان ٹیچرز رٹو تو گفٹ حس یہ کون طریق سمجھ چھ یوان اللہ تعالیٰ پہ وی کیا رود یہ فرمایا حضرت نبی علیہ السلام فرمو برابر تھی کرو اتباع برابر یہودین نسرین حزوم نعلم بالنار فرمو برابر کرو اتباع یہودین اگر تہن کام بدبخت گو سنس بلس مزہ گسم سہ جانور یعنی تمہیں سی آپ بدکاری کرم فرمو یہ امت تہ کر برابر تی اگر تمو بدبختوں مز کس پنہ ماس اعلانیہ بدکاری کر میون کا امت یہ کر پنہ ماس اعلانیہ بدکاری عیسا اتباع کر امت کمن اوش قرآن پاک بار بار فرمان یہودین ہند کرتو تمو کیا کور نسرانیو کیا کور تمو کس وفا کور نبیس تمو کس وفا کور دینس تمو کس وفا کور انبیاء کرام اللہ تعالیٰ یقتلون النبیین بغیر الحق انبیاء قتل کرنا اور اولیاء کرام قتل کرنا قرآن پاک میں یہ چیز موجود اللہ تعالیٰ کیا تہند کرتوت گنزراون اس لیے کہ امت مسلمہ گھن تہذ اتباع کریں مگر تو وچو پانے امتس کس حال سمجھ آوا سارے اس لیے اللہ تعالیٰ فرمان یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليهود والنصارى اولیاء اے امت مسلمہ مکرو اتباع یمن مکر یمن دوستی یمن اگر یمن سی دوستی کرو رب چھ اعلان کرن فانہم منہم صدقم امس یہود امس نصرین امس مسلمان ہیک نہ صدقی پتہ چھ بن کن اللہ تعالیٰ فرمان یہ تذکر کر یمن روز دور ان خیالات ان اعمال من پنی زندگی مز اللہ تعالیٰ فرمان اگر نہ باز آئے کی یعنی سیاق و سباق سورے لگے مفہوم سو عرض کرن اگر نہ باز آئے کی اگر نہ زندگی منی جدا تھے وہ کیا اگر نہ یہ جو امر و طور و طریقوں نش دور رزو کیا یا ایھا الذین آمنوا من یرتد منکم عن دینہ ایمان والے غور سان بوجھو اگر اس اتباع کرے یہ سے چھوٹ چھوٹ مرتد گئی وہ یا ایھا الذین آمنوا من یرتد منکم ایمان والے اگر یہ اتباع سے مرتد گئی وہ تو اس رب سے ذرہ برابر پرواہ فسوف یاتی اللہ بقوم ان قریبا اللہ تعالی نو کو نو جماعت کر کھڑا یحبونہم ویحبونہو تم آسن تہس رب ست محبت کرن رب آس تم انسان ست محبت کرن تہ تہس کا حاجت سن سری عمل ہفت کر تیو نیو ضائع کر ہر چیز بالکل تہس عمل یس نا پت آوا تھی سمجھ آس کم ذریعہ گھس سوری یہ کم ذریعہ گھس اتباع غار ست اتباع چاہے سہ کس تسن اسٹیشن اسلام یسن کی مسلمان گھس غور سن اتباع کرو سبغت اللہ اللہ تعالیٰ دعوت دیوان مسلمانو کت مز رہیو خدا سندس رنگس مز کت رنگس مز خدا سندس دین کس رنگس مز نبی سندس رنگس مز نبی سندس سنتن ہز رنگس مز ات دین کی تعلیم ہز رنگس مز رنگیو تہ سبغت اللہ ومن احسن من اللہ صدر ام کت بہترین رنگ کم سن آس خدا سن رنگ خدا سند دین رنگ خدا سند نبی سند سنتن رنگ ام کت بہتر کان طور و طریق چھ کہین تمام دنیا ساری تمام تہذیب ہیک نبی سندس اکس ادنا سنتس تہ مقابل کرت ادنا سنتس ہیک مقابل کرت کی تم دنیاوی اخروی فوائد انسان ہیک وہمو خیال تہ کرت بہرحال کیا اس بار کرس گسو زیادہ دور بوس عرض کرن یم آسن راتس ڈسکو ڈانس کرن کیا فرمو حضرتو شکل گسن تبدیل بستین بستی گسن چاک زمینس مز یہ کیا چیز صحاب صاحب روز سہت نماز پڑھت تھی عبادت کرت تھی یا خوف ہونا کیا کرم کھوسن پنس پروردگارس بزرگ نیک کار تم کھوسن پروردگارس کیا کرت گناہ کرت نا گناہ نو کنی عبادت ریاضت راتس کھڑا روز راتس نماز پڑھت تیل تی اللہ تعالیٰ اس کھوسن حضرت رسول پاک علیہ الصلوۃ والسلام یسا بڑ شان تھائت اللہ تعالیٰ اس کھوسن مگر گناہ گار کتا گھس کھوسن مگر سون حال کیا سون حال گناہ کرن خوفا وفا نا اور بے گلیز ترین گناہ اللہ تعالیٰ کرنا گلیز زنا یت متعلق حدیث پاکس من زمین چھ اللہ تعالیٰ فریا اجازت مگن اے مولا اجازت چھا یہ بدبخت نگلاون بہ اندر نگلاون اللہ تعالیٰ فرمان ٹھہراو کر یم دہ وات پانے یس سرسے ذالک یوم الفصل اس فاصل کا متعین کورمت اس سرسے فاصل کر خراب اور کھوٹا الگ الگ کر صحیح غلط الگ الگ حق تو ضلالت الگ الگ کرے
اے زمین انتظار کر انتظار کر. اور آخر دو اللہ تعالیٰ فرمایا انو اس یوم اذن تحدث اخبارها اے زمین وای ووت موک کر پن خبر وای بیان وان فلانی بڑگام کیو کیا کیا چھ ونان کنور کیو جوانو کیا دی گوائی وینس اے کنور کا مکانہ ونی وای کیا وشو تھی سمجھا سوری تمام چیز دین گوائی زمین دی گوائی انسان سن اتھ دی گوائی انسان سن لباس دی گوائی یت فونس پر بدتمیزی کرن سو فون دی گوائی یم خالص گناہ کرن سا کھال دی گوائی الیوم نختم علی افواہہم رفعنا اقدوات اس کی دو کیا کرو ان قیام دی دو نختم علی افواہہم اس نمو بند کر تو کلمنا ایدیہم اے بندے مومن چوئے ات کرن میں ست پانے کلام ات کرن قتل لڑکین کو ٹچ کوتا غلط چلو یم سی کوتا غلط کری کری ات وین پانے وتشهد ارجلہم چون زنگ دین گواہی بلکہ قرآن پاک فرماون چون جسم بول جسمش کھال بول کھال ہس اکھ اکھ بال دی پانے گواہی زمین درو دیوار موبائل سلیپ ای لباس تمام چیز دین گواہی پانے پروردگار یوں کرم تو یوں کرم تو یوں کرم اس طرح گھس انسان پنی زندگی برباد کرم گناہ کرت کیا شمیل یوز بزرگ فرماون گنوچ لذت چھ مختصر شاکن کہین مختصر چھ لذت لڑکی کن وچھو یہ وچھو تو بس مکلے نظر سے فوراً ام پت عذاب خداوندی شروع گا بے چینی امس آرام پارام آسن کہین یہ ہوں بھائی موضوع سمجھو اس کے اس لیے کہ مش معلوم پن حال تمام دنیا حال آس وجہ کیا کروائے موجود عرض اس انسان مکرس موضوع تمس کیا پائے خوشبو کیا گئی سمجھ آ یہ موضوع اس لیے ہوں سمجھو کہین کہ چین لطف مز کیا گوشت آرام کیا گئی انسان ہیکن ازکس دور مجھ سمجھ کیا اس گناہ میں مبتلا سہ ہوں سمجھت حقیقی آرام حقیقی مزہ اور لطف زندگی کت ون ہوں سمجھت اس خدا سن ٹر ون سمجھ یہ تمس عذاب فوراً شروع گھن تمس کن پلس آرام اکی تصویر اکی نظر چھس راتس بے قرار نیون آرام سوری مکلو آسن فون پہ ختم گومت اش تیوٹ ثام سہ کیا کیمس آسن گومت بوت ہیو آسن صبح کھڑا گومت ام کھت بڑ لانت کیا سمجھ آ اکی گناہ میں یوتا تباہ تو برباد تباہ تو برباد گئے اس لیے گناہ کور لذت عارضی یہ اس ونم بزرگا دائمی لذت کے خاطر عارضی لذت کو چھوڑ میں نے مانا ہے بہار عارضی تجھ کو لذیذ بہار لڑکی ہن تعلق فلمن ہن شوق سمجھا بدکری ہن شوق کنچ چیزک شوق میں نے مانا ہے بہار عارضی تجھ کو لذیذ دائمی راحت کے خاطر عارضی لذت کو چھوڑ دائمی راحت جنت راحت جنت خوشی جنت عشت مزہ امس کتن تان دہن نظر رش بلکہ یتی میلس انعام دون منٹن نظر رش کر ضبط کران پن نفس پن تقاضا دباون دو منٹ بعد تقاض گو ختم گو نا پتہ مہ روز سہ درائے وس مکلے کس کس کہانی بازر پہ آو گھر وی کت وی تم شکل برو کن کتن تان گھنٹن کر رش کتن تان منٹن کر رش ام پتہ اخ عجیب و غریب خدا سن رحمت امس کر متوجہ دلس مجھ عجیب و غریب انوارات انسان محسوس سو مز سو لطف عبادت سو شوق و ذوق خدا سن سو محبت عجیب و غریب مز شاسن مثال یہ ہوں سمجھت کہ مولانا روم علیہ رحمہ شیخ جائے تھوڑا بہت سمجھا یہ چیز حضرت شیخ عبد القادر جیلانی رحمت اللہ علیہ تمہن متعلق حضرت مولانا روم علیہ رحمہ لکھن کتاب مثنوی مز فرمو کہ تم فرمان اس قاوس ملک اگر میں قاوس ملک بادشاہ دپہ یہ سوری قاوس بادشاہ بناو ثب کیا بناو تم دو کو سو بادشاہ لگن کرہن دست یا تاج اس لیے کہ سوس خوبصورت باسن تم سات اس لیے سو کرہن لگن کرہن تک سات حسین آسن سوس کرہن تاج لگاون دوپن اگر میں یہ قاوس بادشاہ ون اے شیخ عبد القادر یہ سوری گوئی ملک بادشاہ بنو میں فرموک یس میں سہر وقت اس مجھے لذت چھ گسن محسوس فرموک اللہ تعالیٰ کرے پنن کرہن روئے سیا اتھے پٹ پڑمس قاوس ملک بادشاہ سن دستار یہ تاج شکر ہون اگر میں ذرہ برابر حوث تے آئین دی ملک جائے سے فرموک اگر میں تمساسی سلطنت پیش کرے یس آہو ذریعن لطف تو مز اللہ تعالیٰ انچ میں عطا کرمت فرموک دو کوڑی پیٹ گستن ایک کنس پیٹ تیار کے یعنی ام کور زیادہ ذلیل چھو میں نظر مزید دنیا گستن بشن بادشاہ رش کان لذت رش کان چاہ کے اس لئے کہ مشاہ اللہ تعالیٰ آہو سہر سہر غاری لذت عطا کرمت اکی میکن بارحال نیک جوان ہم چیز سمجھ اچھا عجیب و غریب لطف انسان ہیکن یہ چیز سمجھت کی اخ کس لطف چھ کس مز چھ امس بچیرس بخار آس گنان بد نظری ہن بخار آس کیا سمجھ یعنی امس
سمجھا بخار گو خود نزول زکام بخار شدید تمس کیا پتہ بریانی لذت کیا ماشس کیا مزہ عورت پلاوس کت مزہ سہ کیا ون تک عمدہ سے عمدہ پلا دن خبر کیا خاک اسی رونمت مزے پوز اس کھین ونیا دب ہو یہ پلاؤ شاندار تیار آمت کر یہ چھ کمی یہ چھ پنہ صحت خرابی یہ پان صحت خراب نتن پلاوس ون اتھے پہ عبادت مجھ بے انتہا لطف تو مزہ مگر اس گناہ سارے بخار کھوت تمس بد نظری تمس اللہ تعالیٰ کت دی عبادت مزہ تمس محروم اللہ تعالیٰ گڈن طاعت کے مزہ نش کر محروم گوس تمس کت مجھ مزہ ات بدکری مز لڑکین ست کت بات کرنے یہ بچور ٹھٹھال مارا امس پتہ بہ کت مصیبت مجھ پنی زندگی والنا بالکل ظلمت اخ دلس مز یہ ظلمت پتہ امس زہ ختم سوائے توبہ گھن کہین البتہ تھوڑا بہت پہ پور زندگی تمک تم اثرات موجود یہ حضرت تھانوی علیہ الرحمہ فرماؤن کوتا تہ توبہ انسان کرے مگر تھوڑا بہت میلان چمس لڑکی کن زندگی بھر موجود روزن بہرحال اس گھو زیادہ دور کی بس عرض کرن گناہ کرن انسان پتہ کیا کرن بے چین بے قرار نہ ہم نیکی کرت ثواب کرت بے چین بے قرار خدا گھس پکڑ کرن کی خدا گھس عذاب کرن کی حضرت رسول پاک علیہ آندھی تیز وتھن بے قرار گھن ہوا تیز وتھن بے قرار گھن ابر وتھن بے قرار گھن عائشہ سے عائشہ معلوم واریان کومنا ابر ذریعہ عذاب کرنے تم ورس تم تہ گئے خوش شاید بس رود رود وقت کیا کنوس رود بدل خبر بس دن یہ گھن عذاب آن کی خبر کتیا قوم آئے ہوا ذریعہ ختم کرنے اس لیے انسان خوش گھن گھن گلمرگ کیا کیا کرنے نیو ایئر گو اتر سمجھ آو کیا کوتا بدکری گھن کوتا شراب چن انسان اللہ تعالی حلیم آس اگر نت پکڑ کر نا شاید دنیا ول سود روزن نی خبر کر شکل تبدیل گم خبر کر سمسار آمت یت سرسی کائنات کر اللہ تعالی بس حلم معاملہ کر مگر حلم آن کن حدس تام یل انسان پار کر حد پہ اللہ تعالی فورن عذاب نظر کر پہ امس بچان وول آن تمہ عذاب چھنا برسن تمہ سات کہین چیز بچاؤ پہ کتا آوازاری کر کوتا پکاری اللہ تعالیٰ یہ اصول یم سات تہ اللہ تعالیٰ کن قومس رٹ این غزب خدا بندی وز اللہ تعالیٰ فریاد پہ قبول کران قوم صدورس گو عذاب قوم لوت اس عذاب گو تم صدور والن یم سات تم عذاب گو تم کرک دن معاف کر پروردگار مگر این عذاب کس حالتس من اللہ تعالیٰ دن بخش نی فرعون دپ آمن تو آمن اے پروردگار میون ایمان آمن الذی بہ بنو اسرائیل مگر مونسا اللہ تعالیٰ این عذاب اللہ تعالیٰ کنس پکار قبول کرن اور بے توب وچن اللہ تعالیٰ تم سات قبول کرن این غضب خداوندی مشرق کن آفتاب مغرب کن آفتاب کھس یہ کیا عذاب علامت فرم وہ کنس توب گناہ گاسن توب قبول گھن کی کنس بے ایمان سن ایمان قبول گھن کی اور کنس عمل قابل قبول گھن یس علامت بس بند گئی سری درواز ختم وہ کیا بس عذاب اور نیکو کارن جزا تمیک بدلے مل اس لیے بہرحال بس عرض کرن بندے مومن سن اللہ تعالیٰ صفات گنزرا کیسان بند فرو کھوتن ول تم خدا سن عذاب نش بے خوف گھن کی اس لیے اللہ تعالیٰ تہ دعوت دین میانے بندو میانے عذاب نش مہ گسو بے خوف کی افا امین اہل القرا رب فرماون کیا بستی ول یعنی دنیا ول مین بند تم گیا میانے عذاب نش نڈر یعنی دل مز دروا میون خوف میانے عذاب خوف میانے پکڑی ہن خوف میانے قہریت خوف ان یاتیہم باسنا بیاتا وہم نائمون اللہ تعالیٰ ہم باش اس قدرت تھا ونے بستی والے بے خوف گوئی وا راہ کیتی کرو عذاب درا حالے کی تو ایسو شنگیت مست ایسو اندرے مست ہوئی صبح وچو مگر وقت میں دیمو ہونا بس کال ہے عذاب کرمت نازل ختم آسن گے بساری خبر کتن علاقنا بنیو شوئن کال مگر صبح وچنے کی کیا اس عذاب خدا وندی اس برسے ہوں اللہ تعالیٰ فرمو بستی والے و مامون مگسیو بے خوف مگسیو نیڑن مگسیو شراب ڈسکو ڈانس اور لڑکی استماس کلام کر آپ کال ہے کہ عذاب برسے ہارٹ اٹیک اوتر کو میٹ سو شیدی سو جوان کیا دو بنا دو ہارٹ اٹیک اس اچان کرنا کیا گوس ہارٹ اٹیک اس گواش موجود کس وہ روز صدا کن کنو وہ روز جوان اس لیے امرجنسی ویزا پتا شن کے کا حالس مزی موت کوئی سال ایسے لڑکی سے کلام کر ہے کتا موکش ملن اس کس منٹ سے نیرن کین آخ منٹ سے نیرن کہ ہارٹ اٹیک کو کھٹ کر دیتی مکلو کا حالس مزی کھڑا قیام دیکھ دو انتم تموتون کما تحیون
مریو تو تھالس مز میانے امتیو یا تھالس مز زندگی گزرو اور وچو پگہ قیام دے تو تھالس مز یا تھالس مز موت آو لڑکی سے کلام کرن اے مانا کو زناس مز مبتلا ہو سی زنا کری مز گس پگہ کھڑا اللہ تعالیٰ بچین اللہ تعالیٰ بچین اس لیش انسان سپنے ذرا مامون نگسن کی نڈر نگسن کی کاتن کش انسان شاون خبر آخری رات ما آسی سمجھا آخری لڑ ما آسی ما آسی اپر ایت لڑ سی دی وائن لڑ تراؤ انسان گشن کم کم بند الحمدللہ واریا جوان تیم تی یم کال چن شنگن سر سے گوڑنک پچ بس معافی کرنا پروردگار معاف کر معلوم چن کیا کدیا گناہ گئے دوس اگر رات چو دی موق دی معلوم چن کیا کس عذاب گشت پتے پروردگار صبح ان بروٹی بخش چیز صبح ان بروٹی بخش چیز اس لئے کہ معلوم چن کیا صبح اوشوایا شواریا تیم تی صبح نوتن پروردگار اگر رات چیز کان غلطی گئی کان خطا کو پروردگار معاف کر معلوم چن کیا شام اوشوا نہ اوشوا اس لئے دوالین گناہ کر معاف کر پروردگار کیم گیا زندگی بیاک زندگی پور پلاننگ اصل پر اراد کرن آز کم کم کت کرو آز ویڈیو کال کیا ورن تم سکس بدتمیزی اللہ تعالیٰ شاید تزاز اللہ تعالیٰ بچائیں اللہ تعالیٰ بچائیں مش عجیب غریب واقعہ زینس مزی ہونے کت کت حالس مجھ کشیر مبتلا پلاننگ اراد کت ہوتلس مز کت کمرس مز سمجھا کود گسو پور پلاننگ سان رات سوچن آسن یو تبصیر کرن زینس مز خبیص خیال کی پگاہ کود گسو کت پوش کر کیا کر بو تمس کس سمجھا تباہی ان پنی زندگی پور پلاننگ اراد سان کرنی بندے مومن چھ ارادت من گناہ کر ارادت جن بندے مومن گناہ کرن امش گسل الگفن کن سات گناہ اور یہ چھ اراد یہ چھ پور پلاننگ اسن ہاٹ لیون ریت بور ڈاٹ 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 بک کرن بلکہ میو جوان ونن دمس گول مارک پہلگام اس مسن پت ہوٹل تے ملن گاڑن مس جوان شنگن دمن ڈائریکٹ بور ترے بور چ اسن ہوٹل میں بک کرن پلاننگ سان کے مش ڈائریکٹ اس مگر عزم مسمم یہ گناہ خودس بارے ہے چھار عزم مسمم چھنا عزم مسمم میں لیا سے گناہ خود بارے بلکل پرسی والا مانتے ہیں اللہ تعالیٰ بچن بے جائش اللہ تعالیٰ فر او افا من اہل القرآن کیا بستی والی دنیا والی میں بن گیا مامون میں عذاب مش بے خوف گیا این یعتیہم باسنا ضحن بہکک دہلی عذاب نازل گیا دہلی کرے ختم وہم یلعبون تماسن پنن کامن مز پنن دنیا سو پنس خواس مبتلا فرم ات حالس مز کرک بازا یعنی این گنے کس حالس مز کرک بازا اس لئے گستے انسان بے خوف گسن قلانن اراد گنوک اللہ تعالیٰ بچے اللہ تعالیٰ بچے بندہ مومن چن یوت گرن کی ہر گیر سن بندہ مومن یوت گرن قلانن گس ہاں کنسا اتفاقن گو گنا اور آت اراد ہوتل دی بک پور اراد پگا کمیس لڑکی کرو سمجھاوا پیغام کمیس دنب کیا کت کرو کم کا صحیح کامی کرو کیا کیا کرو سوری تمام چیز میں کیا شو آئند کرو آئند رہت کیا کرو سوری تمام پرانی انسان اور پت کیا سوری خباست کریت نشری ون کرنا نشرا سا یارن دوستن ون کن ساتھ فیس بک اس دیون کن ساتھ سمجھاو اعلان تی کرن اور بے خلی عام پارکن مس ہوتلن مس اللہ تعالیٰ بچوئین اگر کن ساتھ گناہ گشن بندر مومن شن قراری ون کی اگو پور اراد پور تیاری سان اگر الگفن بندہ مومن اس گناہ کا سوچ بے چین تے بے قرار گسا سمجھا ہوتا ہے اک واقعہ بوجو مدینہ طیبہ اس مزس خاتون حضرت گام دیا رضی اللہ تعالی عنہ تمز گو گناہ پلانے کے سان لکھے گو اچانک ان کو ساتھ نفس گل گو گناہ گو اچانک پلانے اراد نہ ہرگز نہیں کیا اچانک ان گو گناہ آئی حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ گناہ گو میں حضرت میں کہتا ہوں پاک تو یا سمجھ میں کہتا ہوں پاک گناہ کریت بے قراری حضرت پاک کری ہوں وہیں بوجھو حضرت انہوں جواب فرموز اے خاتون خبر کیا شک مانن نیر سا لیتی فرموز حضرت پاک کری ہوں میں گو گناہ میں گئی فلنی غلطی فرموز خبر کیا شک مانن چاہ شک تو گناہ کرمو تھی کیا چاہ شک بوس کنار ایسک کرمو یعنی بوسا بوسا ایسو پانوی کرمو حضرت نہ میں گو گنا نبی کیا کرن تالن یہ کو صلی خاتون کن پوچھ تو اب کرے اللہ تعالیٰ کرے اس معاف یہ کیا وانا حضرت نہ پاک کریو میں کریو پاک یعنی خدا سن حکم کریو جاری میں پر رجم کریو میں حدود کریو میں پر جاری حد کریو جاری فرموس کی بہت ساش حضرت نہ میں کو گنا فرموس صحیح خاتون چاہشت معانکہ کرو مت حضرت نہ معانکہ نہ کیا میں کو گنا میں کریو پاک تو حضرت اشوا معلوم اشوا حمل تے لوگ مت سمجھاتے ہیں الگفن کو غلطی مگر بے قراری کیا نبی علیہ الصلوۃ والسلام اسن یہ گس سلیم کن پورت
سن مانن کی پرو حضرت مے کریو پا حضرت مے کریو پا نبی کرن کن پر کوشش سلیں گس اللہ تعالی کرس اپری معاف توب کرن کھٹی کھٹی مگر سن مانن کی حضرت پاک کریو نہ کن پر یہ کیا چیز خوف خداوندی عذاب ڈر خدا شن عدالت خوف امس حضرت پاک کریو حضرت پاک کریو حضرت پاک کریو حضرت حمل چھو مے لوگمت نبی علیہ السلام اچھا حمل لوگ یہ اگر سے حمل لوگی غلطی گئی چھ چنس بچس کس غلطی ہوئی اس یہ مزی بچ چھ امس کس غلطی پس نیر گڑ جن اولاد گڑ جنن کچن رتن چھ انتظار کرو کم سے کم چھ نو رتن انتظار کرو نو رتن یہ گژھے نا مشتی گژھن وے خاص نو رتن یہ تیس دون دون یاد روزن اس اشیتی گناہ کرن تی آسن ٹھٹال مارن اور فوٹو شیئر کرن پنن یارن دوستن نظر دیو کا پارک مز گئی کا ہوٹلس ہوٹلس مز گئی نو رتن چھ خاتون بے قرار بے چین بے کنی پلس امس آرام آرام کی نئی رت دی اولاد جنن آئی اولاد ہے حضرت یار حضرت یہ گو اولاد میں کہتو پاک میں گچ رت بار نو رتن بے قرار کنی پلس نہ آرام کی نبیو فرموس نمس یمس کس دی دود دون دون ورین دیس دود یہ دی کھئی کھنس قابل گس پت یہ پت کرو مائی کزن چھ مس انتظار کرن بھی آگئی ہم نو رت مگر بشیری سجن کی بے قراری سجن کی سو گم سولنا اندر کی وہ مزید دون ورین انتظار کرن زوری گئی مکمل یہ خاتون چھ ودن اور کت حالت مزا سم زندگی بود اللہ تعالیٰ چھ بہتر زانن اس دوی وور بعد آئی تش ٹکڑو نتس مس حضرت یہ بچکو کھنس قابل تو دیو نظر چھنا کھیون سمجھ آو بطور دلیل کرن پیش وہ قسم بے یون میں دک دون کی ترین ورین چھ کم سے کم زوری تہ بے ہم نہ ورے کم سے کم ترین ورین چھ اکھ گناہ امس خاتون تڑپاون مچلاون بے قرار کرن حضرت وہ گو یہ کھنس قابل وہ کرتو پاک میں اس وہ کرتو پاک اس ترین ورین لچھ بدی گناہ کرن اور وی ٹس سے مس نہ کہ زندگی نہ بدلاؤ یون کہین ہوچس آپ گناہ گسن اور ترین ورین اس بے قرار کرن اس تو تائیں مقال کے مش پتہ نبی کریم دعا کہ نبی کیا کرے علیہ الصلوۃ والسلام سنسار کرنا ہے ان میں مگر کیا چیز کت پر کرو پانی زندگی گواہ اسا کا ویڈیو کا وائرل خبر سمجھا ایوان تے اس کاوا کام کا تو ہمت لگاؤ نہیں یا کنزیزہ اطلاع نہیں پانا ہی ون اعتراف قصور کرنے حضرت بس پاک کریو وجہ کش آخر دو خوف چھو خدا سن عذابک خوف چھو مرن کرو گوار مگر خدا سن عذاب چھو اس برداشت کرو گوار ترین ورین امیز بقرار تو انتو پانا ہی کیا خوف آسے خدا سن دین دل اسمس اور بیش مرن زندگیش پیش کریں بدل کام دعا تو بدل کام کنپگریشن کریں گین یہ کیا چیز ہوس حضرت ابو حریرہ فرماؤ رضی اللہ تعالی بس اج گئے زیادہ چیئر اس سے گوڑنک چیز کیا شو خدا سن خواب گئے زندگی میں آس تمام چیز ترجیت آس تمام چیز گئے مشکل گوڑنک چیز اصل اس چیز اس مرکز سانی زندگی میں سکو خوف خدا ہوندی آس خوف الیس باقی ساری تمام چیز کرو تو نظر انداز گوڑنک چیز سانی دلس مزگ اس خوف ہو سانی دلس مزگ خدا سن ڈر آس یہ تی باس میں جہاں بھی رہوں جس فضا میں رہوں میرا تقوی ہمیشہ سلامت رہے سامنے ایسا خوف قیامت رہے ہر گناہوں سے میری حفاظت رہے یہ جو باس میں بس کیا سم زندگی میں پت کن جائے خوف بول اس خدا سنیے خوف زد مند یہ ڈر بول میں سے خوف آئیس خشیت آئیس کن تی جائے تھا یوں سکولن مز کیا کالجن مز کیا انورسٹی مز کیا امریکی کن کلبن مز سانیونی تیت تی انشاءاللہ امیس آخر نظر تی خراب گیسنے کی کیا چیز آئیس بس آخر مثال من آگ بزرگا فرم بوگوس امریکہ مشہور آگ بزرگا فرم کسی توڑ ہوا دوز پتہ سو فلائٹ تت اس ایئرپورٹس پہ بہت فرم گوس ٹولس پہ بہت اس پنے ذکر و اذکار کرن فرم اخ مسلمان جوان او شراب کی حالت اس مز بوتل چھ اتس مز تت ماش خوف او اچھی پریشانی ہے اللہ تعالی بچائے پتن چھ تمس پہ حضرت اس کو نظر حضرت اس اللہ تعالی کو نورانیت عطا فرم یہ دیمن نظر پہ سو بیوٹ ملڈ پارس کھنا سمولن دما اوما اس مولانا مشس اسن چہیو بن بش یسن اس کیا وشت مس مے وش چانس بوتس پٹ اخ روشنی ا گئے محسوس بوتس اسن تی بن حد تو فرموس مس اے جوانا مس سے کہ مین کو بیٹر بن مین کو بہتر ہے کہ سر اس اچھا بہ کے چان کو بہتر نہ ہاں بالکل مس حضرت میں کیا شم خاطر کروں اس کہیں بس اتس مزن ات اتس مزن یعنی اخ وعدہ کرنو توب کرنو بیت اس ونا چھ یعنی وعدہ اخ کہ انشاءاللہ سے کر اراد وعدہ کر وہ گناہ کرنا اور بے پر توبہ کے کلمات فرمک میں ونت مس توبہ کلمات کر توبہ تی کرنو توبہ تی او شراب بوتلس اتم ستوجن لگون گو ڈسٹ بینس مس پت کرن کا تھالس مس
أمۍ سٕنٛز زندگی کیاہ آسہِ سمجھ آوا؟ فرمُکھ توبہٕ یُتھُے مۄکلوُن کَرِ مےٚ اوس کینٛہہ اعمال یِم کَرٕ بَس. فرمُکھ گوٚو آیہِ گٔے کَتھا, أسۍ آیہِ پَنُن مُلک, سُہ گوٚو پَنٕنِس کارَس منٛز, اور بیٚیہِ اوس تٔمۍ جوانَس سۭتۍ حضرت بہٕ چھُس تَتھ کامہِ کَمپٔنی منٛز کٲم کَران یۄس گۄناہَن منٛز ڈوٗبِتھ چھِ. اَتہِ چھُ سورُے یُتھُے ماحولٕے, یعنی بہٕ چھُس گۄنہٕے کِس ماحولَس منٛز, بہٕ کِتھ پٲٹھۍ ہیٚکہٕ ژےٚ گوٚو بہتر بَنان. حضرت فرمُت ژٕ کَر اِمامال کینٛہہ, بَس اِمامال کَر ژٕ وٕچھ. حضرت فرمُت آیہِ گٔے کَتھا مےٚ گوٚو مٔشتھٕے یہِ چیٖز, پَتہٕ ما چھِ یاد روزان حظ خبر کۭتیاہ سَمکھان. فرم مےٚ روٗد نہٕ یاد کینٛہہ. فرمُکھ دۄیہِ وُہرۍ بعد آو اَمریٖکہ پٮ۪ٹھ خبر. کٔژِ وُہرۍ بعد؟ حضرت بہٕ چھُس فلٲنی جوان یُس اَیرپوٹَس پٮ۪ٹھ تۄہہِ حالتے شرابَس منٛز میلیو, زٕ ؤری گٔے مُکمل الحمدللہ, تَنہٕ پٮ۪ٹھ آز تامَتھ تَتھ گۄنہٕچ وادی منٛز روٗدِتھ اکھ گۄناہ گوٚو نہٕ مےٚ کِہیٖنۍ. کیاہ چیٖز اوس؟ خوف اوس آمُت مےٚ, خۄدا سُنٛد ڈر اوس زندگی منٛز. اَمی خوفن گۄنہٕچ وادی منٛز روٗزِتھ تہِ سَمجھ آو یہِ خاتون کٔمۍ کٔر مےٚ قرار؟ گۄناہ. ابوٗ ہُریرہ فرمان نٮ۪ماز پٔرِتھ درٛاوُس مسجِد نبوی منٛز, نٮ۪برٕ کَنۍ وٕچھُم اکھ خاتوٗن اکھ پَتھ ژادر ؤتھ. ابوٗ ہُریرہ مےٚ گوٚو گۄناہ, مےٚ وَن تہٕ مےٚ کَرے اللہ تعالیٰ معاف. کٔمۍ چیٖزن؟ سَمجھ آو. اس لیے گۄڈنیُک چیٖز چھُ خۄدا سُنٛد, یہِ گژھِ سارنٕے زندگی منٛز آسُن. اَتھ چھُ اللہ تعالیٰ واریاہ بشارت دِوان قرآنِ پاکَس منٛز. مےٚ چھَنہٕ سٲری آیت پَرٕنۍ کینٛہہ, اکھ آیت پَرٕ بہٕ. اللہ تعالیٰ فرمان وَلِمَن خافَ مَقامَ رَبِّهِ, یُس مےٚ برونٛہہ کَنہِ کھڑا گژھنَس کھوٗژ, یعنی زندگی منٛز میون خوف آو, وَنَہَن نَفْسَ عَنِ الْہَوَى, بیٚیہِ کیاہ کوٚرُن؟ پَنُن پان بَچووُن اِتِباعِ ہوا نِش, خٲہِشاتَن اِتِباع نِش. دِلَن کیاہ ووٚنُس, جوٲنی کیاہ ووٚنُس, ماحولَن کیاہ ووٚنُس, سکوٗل والیو لٔڑکیو کیاہ ووٚنُس, بِلکُل تَمام اِتِباع کَرُن, اَکٲے اِتِباع کَرُن پَروَردِگارَس حظ. خوف اوسُس کٔمِس کَرُن اِتِباع؟ اللہ تعالیٰ سٕنٛز. اِتِباعِ نَفسہٕ بَنیو نہٕ کینٛہہ, بنٛدُک غلام بَنیو نہٕ کینٛہہ. معلوٗم سپدیو خوف وول چھُ کٔمِس کَران اِتِباع؟ سُہ ہیٚکہِ نہٕ نفسُک بنٛد ٲسِتھ کینٛہہ, سُہ چھُ خۄداے سُنٛد بنٛد آسان. نفسُک بنٛد تہِ چھُنا واریاہ. اَفرایت الذی من اتخذ الہہ ہوا, کیاہ وٕچھوا سُہ بدبخت ییٚمۍ پَنُن معبوٗد بَنوو پَنٕنۍ خٲہِشات؟ اللہ تعالیٰ فرماوان, کیاہ فرمان رو؟ تُہۍ چھُوا وٕچھمُت سُہ بدبختا, سُہ بد نصیٖبا ییٚمۍ پَنٕنٮ۪ن خٲہِشاتَن نیوٗ پَنُن معبوٗد بَنٲیِتھ. لٔڑکَس ییٚمِس لٔڑکی سۭتۍ تعلُق, تٔمِس کُس معبوٗد؟ خٲہِشات. ییٚمِس سوٗد اوٚن, تٔمِس کُس معبوٗد؟ خٲہِشات پَنٕنۍ. یُس اِتِباع کَرِ دیٖنَس کینٛہہ, اِتِباع کَرِ مغربَس, مغربی تہذیٖبَس, چھُ خٲہِشات اوٚنُن بَنٛد, خۄدا سُنٛد بَنٛد چھُنہٕ سُہ کینٛہہ. قۄرانہِ پاک فرماوان اس لیے گژھِ نہٕ اِنسان اَمیُک نفسُک اِتِباع کَرُن. وَلِمَن خاف مقام رَبِّهِ, ییٚمِس خوف اوس, وَنَہَن نفسا, اَمہِ پَتہٕ کیاہ گژھٮ۪س؟ خۄدا سُنٛد اِتِباع گژھِ حٲصِل, نفسُک اِتِباع کَرِ نہٕ کینٛہہ. فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى, خوف زَدَس فرمان اللہ تعالیٰ أمۍ سُنٛد ٹھِکان چھُ جنت. جنتِ ماوا چھُس ٹھِکان. کُس چھُس؟ واریاہَن جایَن چھُ, بَس اکھ آیت چھِ کٲفی. بیٛاکھ اگر بوٗزِو, سورہ بَیِّنَاتَس منٛز چھُ اللہ تعالیٰ فرماوان یِم میٲنۍ خاص بنٛد چھِ تِمن منٛز کیاہ چھُ؟ اِنَّ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أُولَٰئِكَ هُمْ خَيْرُ الْبَرِيَّةِ, یِمو ایمان اوٚن, اعمالِ صالح کٔرِتھ, یِم چھِ تمام کایِنات منٛز بہتریٖن لُکھ. یِم چھِ گٔے بہتریٖن کایِنات, بہتریٖن خلائق, رضی اللہ عنہم ورضوا عنہ. یِمن ایمان والٮ۪ن تہٕ اعمالِ صالح والٮ۪ن, یِم گٔے بہتر اِنسان دُنیاہَس منٛز. یِمن اللہ رٲز, اللہ یِمن رٲز. یِم خۄدایَس رٲز, خۄداے یِمن رٲز. یِمن کیازِ میلیو یہِ رضا پروان؟ سَمجھ آو. یِم کیازِ چھِ بہتریٖن کایِنات؟ اللہ تعالیٰ فرمان ذٰلِکَ لِمَن خَشِیَ رَبَّهُ, یہ اس وجہ سے یہِ مقام میلیوکھ اَمہِ موٗجوٗب, یِم چھِ بہتریٖن کایِنات اَمہِ موٗجوٗب. لِمَن خَشِیَ رَبَّهُ, یہِ چھُ تٔمِس اِنسانَس خٲطرٕ یُس پَنٕنِس پَروَردِگارَس کھوژِ. سَمجھ آو. واریاہ آیات چھِ قۄرانہِ پاکَس منٛز. بہرحال مےٚ چھُ بیٛاکھ جُز یُس بیانُک اوس, مُختصر وَنہٕ بہٕ دۄن ترٛٮ۪ن مِنٹَن منٛز. گۄڈنیُک چیٖز کیٛاہ چھُ؟ مےٚ کَرے آیت تشریح. اللہ تعالیٰ فرماوان احسان کَرَن وٲلۍ محسنیٖن چھِ میٲنِس رحمتَس. گۄڈنیُک چیٖز کیٛاہ چھُ اَتھ منٛز؟ خوفے خۄداوَندی, خوفے آخرت. سَمجھ آوا؟ خوفے قیامت. یہِ گوٚو سورُے خۄداے سُنٛد خوف. خوف چھُ زِندگی منٛز. دوٚیِم چیٖز, سۭتۍ چھَس رحمتٕچ آش تہٕ اُمید تہِ. یہِ وَنیٛاو مےٚ گۄڈنٮ۪تھ, خبر یاد پیٚوا تۄہہِ؟ خۄدا سٕنٛز رحمتٕچ آش تہِ چھَس. اللہ تعالیٰ اگر کُنہِ ساتہٕ مےٚ غلطی گٔے, اللہ تعالیٰ چھُ بخشَن ہار, چھُ معاف کَرَن وول, اور بے اِنتِہا معاف کَرَن وول چھُ اللہ تعالیٰ. اس لیے اِنسان گژھِ نہٕ خۄدا سٕنٛز رحمت نِش تہِ مایوٗس گژھُن. گۄڈنیُک حربہٕ چھُ شیطان چلاوان, اَنہِ دِل منٛز نِمو خوف کٔرِتھ. کیٛاہ نِمو؟ ییٚلہِ یہِ خوف زَد گژھِ پَتہٕ کیٛاہ کَرِ؟ خوف نیرِس پَتہٕ کیٛاہ کَرِ؟ گۄناہ. یہِ کَرِ زِنا تہِ, یہِ چے شراب تہِ, یہِ چے چرس تہِ, یہِ کَرِ بدکٲری تہِ. سَمجھ آو. یہِ کَرِ بُرٕ کامہِ تہِ, یہِ کَرِ ہر کانٛہہ حد کٔرِ پار. وجہ أمِس کُس رُکایہِ؟
آز زیادہ زیادہ ویلو چھ نا آز ایپرشیٹ کر یس بچی بچور نا ہوتہ کرکٹن پاس یا فسٹ آئی یا میچ زون تم کیا دن اگر پہ پردہ کر تمس کیا دین تمس ساری پتہ لگت چس نا کھانا جوان بچور لباس لگ صحیح زندگی گزار صحیح تمس گام ول تت لگت ہرم تت لگت اگر کھانا شراب ترس چی تمس من ات لاگ آز کم ویلو یہ ترائی تھی بہرحال اس لیے یمس خوف نیر زندگی میں سو کیا کر تمس کس بچائے گناہ نش ہر کا حد کر سو پار یل وی گناہ کر ہپر ایمان وہ گناہ گناہ کر دم چلائے وی شیطان امس مایوس نیس خدا سے رحمت کر ٹھیک کری پروردگار معاف چاہے جوانی کر خراب چاہے اجوڑ جوانی زندگی خراب کر وی کھیک یور چوسو چوہے کھا کر بلی کچھ کو چلی دس وی کیا چلی یہ وی پہ گھس اور تاس شیطان سر بہت تھی بوزن میری کتھ گڈ کیا کرنا گنا وی کیا دس وی بخشی نی خدا ٹھیک نیر چل دن ہے وی کت بخشی مے اور علماء فرمان خدا سے رحمت تش نا امید گسن چھ کفر کیا چھ اللہ تعالیٰ فرمان میانہ رحمت تش تم مایوس گسن الا القوم کافرون یم کافر چھ تم ورش میانہ رحمت تش کانہ امید گسن کی شیطان کت واتن گڈ کرن خباست برائی وی واتن نا کفرس پہ دپن ہے بس مکلو وی کیا وی بہ غم کر وی بہ توب کر معافی گھر دن کری وی کیا اللہ اس لیے دویم چیز انسان گھس خدا سن رحمت نش نا امید گسن ہرگز نی اخ شخص آو رسول اکرم صلی اللہ علیہ وسلم نش تنبیہ الغافلین مش روایت عرض کرن حضرت مشو گناہ گومت کیا رب بخشا مے فرموس اللہ تعالیٰ شی گناہ معاف کرن وول سو کری سری گناہ معاف عرض کرن حضرت گناہ شو واریہ بوڑ اللہ تعالیٰ بخشا مے فرموس ہا جوان سری گناہ کری اللہ تعالیٰ معاف حضرت مے باسن میون گناہ شو بوڑ رب بخشم نہ کی فرمس سے کیا شرک کرتا حضرت نہ شرک شمر کرم شرک دمس تیل بخشی اللہ تعالیٰ حضرت نہ مے واسن مشو واریہ بوڑ گناہ مے بخشن اللہ تعالیٰ کی فرمس کیا قتل کرتا حضرت نہ قتل تہ کرم نہ کی فرمس تیل بخشی اللہ تعالیٰ حضرت مشو گناہ واریہ بوڑ کیا اللہ تعالیٰ بخشا مے امس باسن گناہ چھ یہ پہ اس باسن کن سات جوان بجن گور سان دپان مے نہ شرم تہ خدا برخ توبہ کرنس مے کوتا گناہ کر مے کوتا بدکاری کر مے کوتا شراب چھ مے کوتا شرس چھ وی بخشے مے اللہ تعالیٰ وی منچنا بہ تور گھس غالبن ونا کعبہ کس منہ سے جاؤ گے غالب شرم تم کو مگر نہیں آتی بزرگوس فرمان شاہ احمد صاحب علیہ رحمہ میں اسی منہ سے کعبہ جاؤں گا شرم کو خاک میں ملاؤں گا ان کو رو رو کے میں مناؤں گا اپنی بگڑی میں یوں ہی بناؤں گا میں کو بہ کون گھسے مرے تیر چار شاید مرے ہاں انسان اگر وہ والے صبح کن سات نافرمانی کرے نہ وی آس نا اور پتہ کت گھس مصیبت امہ ورائے کس ٹھکان چھ کہاں ٹھکان چھ اسے لا مل جا ولا من جا من اللہ ان من کا الا الیک پروردگار سون کا جائے پنا جائے ٹھکان سوائے چھ ورائے نکنی بھائی گھس گھس کون دون ترم دون چلو مگر ژورمہ دہ بی پن گھر یون اتھے پہ دون دون کرو نافرمانی تریمہ دہ پن مولا مناؤن اور بیس تم سی عبادت مندگی کر کھائے کس چائے کس عزت کس کر سان آبن پردہ پوشی کس کر تمس سوا اس شیطانس گھر دپن ہرگز مے بہ کر مایوس بہ کوتا گناہ گار بہت مایوس گھن وول کی یس حضرت تھانوی فرماون یہ گو تکبر کرن دپے مے کت بخشی اللہ تعالیٰ امیک مانا گو میون گناہ چھ خدا سن رحمت کھت بوڑ یہ کس نالائکی چھ خدا سن رحمت چھ ویسی کہ میون گناہ چھ بوڑ سبقت غضبی سبقت رحمتی علی غضبی ان اللہ اذا قا کیا چھ حدیث پاک اس میں ترمذی مشکات اس میں روایت لما قضى الله الخلق الا اللہ تعالی مخلوق نی پود کرت سوری مخلوق کرن پود کتب عنده کتابا اخ کتابا لکھنا یعنی اخ تختی لکھنا ات پر کیا لکھنا سبقت رحمتی علی غضبی میں غضب بروچ میں رحمتی میں غضب پر چہاوی میں رحمتی مگر کم سات ام سات بندے مومن نادم تو شرمندی عرض کرن حضرت میں کرن اللہ تعالی معاف کہ پرس کرت کیا چھ نہ کرو شرک نہ کرو قتل وے گناہ چھی تو گسی حضرت تو شو معلوم بوسس کفن ژور ستن ورین کرم کفن ژور ستن ورین ان کریم کفن ژور حضرت مے از گو مسل ایک دوس انصاری خاتون گزرے مس تمس گوس کاتن کفن کڑنے کفن کڑ مس سوس حسین شیطان گو مے غالب بو گوس کرم پنن تکاز پور واپس دراوس حضرت تے اچائی پچین آواز کیا آواز آئی اے نوجوانا بس پاک دامن خاتون بس پاک دامن لڑکی یم سات میں انتقال گو گھر کو دتم غسل تو کفن پکینس ہاتھ مز گا پگہ قیام دکھ دو کھڑا حالت غسلس مز مگر چکر چس مکر ثہ کر پگہ پروردگار برخن جناب دکس حالت مز کھڑا
ژٕ کیٛاہ جواب دیُکھ رۄبَس؟ تھپھ ترٛاوے دامنَس تَتہِ. یُتھُے ییٚمۍ یہِ چیٖز بوٗز حظ, یہِ آواز بوزُن پٔتۍ کِنۍ, یہِ گوٚو حواس باختہ, أمِس ہوشو قرار روٗد نہٕ کیٚنٛہہ. آوے رسولِ پاک علیہ حضرت, یوں گوٚو مےٚ مسلہٕ, چھِ نبیو بوٗز علیہ صلاتُ وسلامم چھُ یہِ گۄناہ کوٚرمُت, فرمَس دفاع گژھ میانہِ دربار, ژےٚ اللہ تعالیٰ بخشی نہٕ کیٚنٛہہ, ژےٚ بخشی نہٕ اللہ تعالیٰ, ژٕ ژَل مےٚ نِش ییٚتہِ. وۄنۍ کوٚت گژھِ اَتہِ حظ؟ حضرت رسولِ پاک علیہ صلاتُ نِش آو, حضرتو کوٚر دوٗر پنٛنہِ پانَس نِش, وۄنۍ کوٚت گژھِ؟ چھا کانٛہہ جاے ٹھِکان وۄنۍ, چھا کانٛہہ بیٛاکھ جاے گژھِ ہا؟ وۄنۍ چھُ وَدَن بِچور, وَدنہٕ وَرٲے کیٛاہ مےٚ چھُس وۄنۍ وَدَن چھُ, رِوَن چھُ, بے چین, بے قرار. آو جبرائیل علیہ الصلوۃ والسلام, سٲری جوان بوزن غور سان, اگر کانٛہہ خطا کانٛہہ غلطی گٔے بوٗزِو غور سان, کوٗتاہ بوٚڑ گۄناہ أکِس پاک دامن مردہ خاتوٗن سۭتۍ گۄناہ, اور یوں گوٚو مسلہٕ. نبی فرمُت دفاع گژھ, ژےٚ اللہ تعالیٰ ہرگز بخشی نہٕ کیٚنٛہہ. سُہ آو جبرائیل علیہ الصلوۃ, کیٛاہ فریاد کٔرٕن اللہ تعالیٰ ہس, کیٛاہ منٛگ منٛگ کٔرٕن, اللہ تعالیٰ چھُ بہتر زانان. آو جبرائیل, یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ چھُو فرماوان مخلوق کوٚروا تۄہہِ پٲدٕ کِنہٕ مےٚ کوٚر پٲدٕ؟ اے جبرائیل, میون خالق تمام مخلوقاتُک پٲدٕ کرون اللہ تعالیٰ. حضرت, اللہ تعالیٰ چھُو فرماوان مخلوقس چھُوا تۄہہِ رِزق دِوان کِنہٕ بہٕ چھُس دِوان؟ اے جبرائیل, میون رزاق تہِ اللہ تعالیٰ, تمام مخلوقس کھٮ۪وان وول اللہ. حضرت, اللہ تعالیٰ چھُو فرماوان کیٛاہ مخلوقس چھُوا تۄہہِ معاف کران کِنہٕ بہٕ چھُس معاف کران؟ حضرت جبرائیل, میٲنۍ گۄناہ معاف کرن وول تہِ اللہ, تمام کایِنات کٮ۪ن اِنسانن گۄناہ معاف کرن وول اللہ. ییٚلہِ اللہ تعالیٰ چھُ معاف کران, حضرت سُہ میون بنٛدٕ کیازِ دیُت کوٚروٕ تہِ, سُہ کیازِ ژھُنو کٔڑِتھ؟ تٔمِس ؤنِو اللہ تعالیٰ کٔرِو توبہٕ ژےٚ قبوٗل, آو تلاش کرنہٕ سُہ بنٛدٕ. اللہ تعالیٰ نہ فرمٲے, اے نوجوانا کُل یا عبادی الذین اسرفوا, بظٲہر کوٗتاہ بوٚڑ گۄناہ گار چھُ, کوٗتاہ بوٚڑ گۄناہ گار بظٲہر. اللہ تعالیٰ فرما, میانہِ محبوب وَن أمِس, کُل یا عبادی, اے میانیو بنٛدو, حالانکہِ اے گۄناہ گارو, اے خطا کارو, اے بنٛدا نہٕ کیٚنٛہہ, اے میانہِ بنٛدا, کُل یا عبادی, مےٚ دیُت کوٚرُکھ نہٕ کیٚنٛہہ, گۄناہ گارٕے خطا کارٕے, مگر چھُکھ میونُے, مےٚ کوٚرُکھ نہٕ پنٕنہِ بنٛدگی نِش خٲرِج کیٚنٛہہ. کُل یا عبادی, اے میانہِ بنٛدٕ, الذین اسرفوا, بے انتہا ظُلم کوٚرُکھ, گۄناہ کٔرِتھ, خطا کٔرِتھ, لا تقنطوا من رحمت اللہ, میانہِ رحمت نِش مہٕ گژھ نا اُمید کیٚنٛہہ. ان اللہ یغفر الذنوب جمیعا, سٲری گۄناہ کَرٕنۍ معاف. اکی لٹہِ لگایہِ حدیث پاکس منٛز چھُ اکھ ندا لگایہِ بندے گۄناہ گار, یا رب, اے میانہِ مولا, امیُک وانہٕ گوٚو معاف کرُن. یہِ اوس فرمان حکیٖم اختر صٲب, میانہِ شیخ سُنٛد نار اوس, کیاہ اوس فرمُت؟ تِم ٲسۍ تِلاوت کران, اچانک ٲسۍ کرٛیکھ اکھ ژلان نیٖرِتھ, یا رب مُجے معاف فرما, یا رب مُجے معاف فرما. فرمُک اوش اوس جٲری گژھان حضرتن, اس لیے گژھِ سارنٕے اسہِ یِہے ندا ہردم, پروردِگار معاف کر, پروردِگار معاف کر. ہردم گژھِ انسان پنٕنہِ گۄنہُک سمجھ آوا استظار کرُن, پنٕنہِ گۄنہُک صحیح اللہ تعالیٰ برونٛہہ کَنہِ پیش, پروردِگار گۄناہ گار سُہ معاف کرُن. اکہِ لٹہِ چھُ بندے مومن کیاہ ونان, یا رب, اے میانہِ مولا, معاف کرُن. أمِس گۄناہ گار بندس اللہ تعالیٰ ستھی لٹہِ ونان, لبیک یا عبدی, لبیک یا عبدی, لبیک یا عبدی, میانہِ بندٕ حٲضر چون مولا, میانہِ بندر کیاہ مسلہٕ چھُے؟ حدیث پاکس منٛز چھُ آسمانہِ دُنیاہس پٮ۪ٹھ چھُ اللہ تعالیٰ ہر أخیٖری راتہِ پٮ۪ٹھ نزول فرماوان, یِتھُے أخیٖری رات چھِ واتان, ان اللہ تبارک و تعالیٰ ینزل الی السماء دنیا, اللہ تعالیٰ چھُ نزول آسمان فرماوان, کیاہ شان آسہِ اللہ تعالیٰ بہتر زانان. پتہٕ چھُ اللہ تعالیٰ بنن پُکارن, حل مِن سائلین فاعوتیا, چھا کانٛہہ سٲیل بہٕ دِمہس, حل مِن مستغفرین, چھا کانٛہہ بخشن وولا پنٕنۍ, اورے اللہ تعالیٰ تیار کیاہ کرنس؟ معاف کرنس, مگر أسۍ چھِنہٕ معاف کرناونس تیار کِنہٕ کرناونس چھا آسان کِہیٖنۍ. یُس بِچور شرابن سُہ چٮ۪وان, یُس بدکٲری منٛز سُہ کران, یُس لٔڑکی سُہ سُہ کران, یُس سودس منٛز سُہ, کانٛہہ نہٕ ٹس سے منٛز گژھان کیٚنٛہہ, دپان اللہ تعالیٰ پروردِگار بٲرِش نٲزِل کر کٕمن عملن پٮ۪ٹھ. سُہ وٕچھان, فرمو عمر فاروق رضی اللہ تعالیٰ, تٔمِس اوس بچہٕ روومُت, سُہ اوس گوٚمُت پاگل زن بِچورس, ژھانڈان اوس پنٕنِس بچس, یہِ کتہِ میلِم, کتٮ۪ن میلِم, کپٲرۍ میلِم, ہُپٲرۍ اوسُس دۄد کھوٚتمُت چھاتہِ بِچارِ. تٔمۍ ؤنۍ تو پانے, سۄ کۭژاہ بےٚ قرار ٲس گٔمٕژ, اکھ چھُ دۄد بےٚ قرار کران, بچہٕ گوٚژھُم آسُن, سُہ نِیا دۄد چٮ۪تھ, اور ہپٲرۍ بچہٕ سٕنٛز جُدٲگی. فرمُکھ ژھانڈنس, بچہٕ لوبُن نالہٕ مٔتۍ روٚٹُن منہِ کرنس. حضرت ٲسۍ وٕچھان رسول کران, صاحب صٲبن فرمُت, صاحب صٲبو تُہۍ ؤنۍ تو, یہِ موج کرے أمِس پنٕنِس اولادس نارس منٛز ترٛاوُن پسنٛد؟ تِمو فرمو, حضرت کُنی قومتس پٮ۪ٹھ نہٕ. فرمُکھ, صاحب صٲبو, امہِ کھۄتہٕ زیادٕ کریٖم تہٕ رحیٖم چھُ اللہ تعالیٰ پنٕنِس بنٛدس, امہِ کھۄتہٕ زیادٕ محبت چھُ اللہ تعالیٰ بنٛدس سۭتۍ کران. أکِس رِوایتس منٛز, ستھو ماجو کھۄتہٕ زیادٕ محبت کران, ستھو ماجو. اس لیے گژھِ نہٕ انسان, اللہ تعالیٰ چھُ صلح, چھُنہ ونان ہم تو مایل بہٕ کرٕ ہمیں کوٚی ساحل ہی نہیں,
راہ دکھائے کسے کوئی رہ روے اللہ تعالیٰ سے تیار منتظر کام بند گسم معافی یہ بہلول ہارون رشید سن زمان بہترین خدا سن نیک ٹوٹ ولی سوس مگر عجیب و غریب کت کرن سو کیا اس کرن ایک دو سکھ پٹ کے تامت لکھن اس نام بزرگ سمکوس اے بہلول سے کیا کرن اس نے تمام امتس ترجمانی کرمس حقیقتا بہلول سے کیا کرنا ہے نمیس حضرت خدایس تو بندس دیون صلح کرنا ہے خدایس تو بندن دیون فرمس کیا نتیج را فرمس اللہ تعالیٰ شو تیار بندے مومن چن تیار کی خدا تیار مگر بند چن تیار یعنی تم اخ بند امت کیفیت حالت ون اور حقیقت چی تم کو میں ایک انداز پیش حضرت خدایس تو بندن درمیان دیون تمس نتیج کیا درا خدا تیار مگر بند چن تیار کی اور حقیقت اللہ میں کرے آیت روایت پیش اللہ تعالیٰ فرم بند چی کیا کر میں ادعونی میں مانگ بکرے ماہ یا عبادی الذین اسرفوا گناہگارا والمغ میں بہ کیا کرے لا تقنطوا مایوس مگس کے اللہ تعالیٰ شو مہربان دپن ولیو منگیو بہ کیا کرو بہ کرو ما ایم مانو کو اللہ تعالیٰ شو تیار صلح کرنا شرائط شراب تراون کے یہ کیا دپن مشن ضرورت نعوذ باللہ من ذالک زنا کار زنا تراون کے دپن مشن تیار مشن ضرورت ڈسکو ول ڈسکو تراون سمجھاوا سود کھار سود تراون ابزور نہ اپوز تراون بدکار نہ بدکاری تراون گناہ گار نہ گناہ تراون بے نماز نہ نماز بنیوم اور بے زکات نہ زکات دیون کی ایو مانا کو بند چھن وان دمن خدا ہے اس ضرورت کی اس کرو نو صلاح اور اب دمن کریو بو کرو وشو تیار صلاح کرنس بند چھ دمن اشن حاجت آئے گئی کتھا چھا حقیقت کم کہیں چھنا حقیقت اللہ تعالی تیار اس تیار پان بیاک ٹائم اگو بے ایک ساتھ اس بہلو قبرستان اس بہت کہ تاوس اتی کرن کو جس بزرگن ونس بہلول ات کیا کرن قبرستان اس مس مس بندن تو خدا اس درمیان صلاح دیون کر بندست مگر ہم زندہ یم کم شو بندست خدا اس درمیان صلاح دیون کر بہلول کیا نتیج را مس حضرت اللہ تعالی شن تیار کیا بند ش تیار یعنی قبر و چھ وے مودم چھ وے تیار پچھا ساری دم ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالح پروردگار بکرن یہ کامال ربنا اخرنا منها پروردگار میں تھوڑا بہت مہلت نجب دعوت کا ولت تبی رسول بکرا چون دعوت قبول چون دین قبول چون اس نبی اس کرا بھی اتباع پروردگار تھوڑا بہت مہلت دیم معاف کرنا پروردگار معاف کر پروردگار معاف کر ودر ریون معافی منگن فرمائے اس کے اللہ بند شو تیار مگر اللہ تعالی شو تیار کی اش سر نی حالت یہ ہے پچ قبر ول بشور اسن دک بارو خدا معاف کر سو کیا کر اللہ تعالی معاف قبر من چن کس معاف گسن کی معاشر کس مدارس میں کش معاف گشن اگر معاف شو کرناون دنیا اس مزیت اس اوش بہاون اللہ تعالی کا چٹکی ان انشاء اللہ معاف اللہ تعالی کرنے سارنی سارے غلطیاں کرنا عفو درگزر مختصر دعا کر الحمدللہ الحمدللہ